أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الشهر الحرام قتال فيه، قل قتال فيه كبير وصد عن سبيل الله وكفر به وعن المسجد الحرام وإخراج أهله منه أكبر عند الله والفتنة أشد والفتنة أكبر من القتل ولا يزالون يقاتلونكم حتى يردوكم عن دينكم إن استطاعوا، ومن يرتد منكم من دينه فيمت وهو كافر فأولئك حبطت أعمالهم في الدنيا والآخرة وأولئك أصحاب النار هم فيها خالدون. إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم. ئاللا تائالا شۇنداق دەيدۇ: سورايدۇ بۇلار سەندىن شەھرىل ھارامدا، يەنى ئۇلۇغ ئايلاردا مانا جىھاد، يەنى ئۇرۇش قىلىشتىن، بۇنىچۇ سورايدۇ. يەنى ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمى نېمە؟ بولامدۇ، بولمامدۇ؟ بىز مۇشۇنداق بىر ئىش قىلىپ قالغانتۇق. بۇ بوپتۇمۇ، بولماپتۇمۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇ سورايدۇ. يەنى شەھرىل ھارامدىن سورايدۇ دېگىنى، شۇ ئۇلۇغ ئايدا ئۇرۇشۇشتىن شۇ سورايدۇ. سىلەر دېسىلەر، مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارغا جاۋاب بېرىپ، مانا ئۇ ئۇلۇغ ئايدا ئۇرۇش قىلىش ناھايىتى چوڭ بىر گۇناھ ئىش شۇدۇر. چوڭ بىر ئىشتۇر گۇناھ جەھەتتە. لېكىن مانا توسۇش، ئاللانىڭ يولىدىن ئىنسانلارنى توسۇش، ئاللاغا كاپىر بولۇش، مەسجىدىل ھارامدىن كىشىلەرنى، بۇنى توسۇش، شۇنىڭدەك مانا مەسجىدى ھارامنىڭكى ئەھلىنى مەسجىدى ھارامدىن قوغلاپ ئۇنى چىقىرىۋېتىش، بۇ بولسا ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ بۈيۈك گۇناھدۇر. گۇناھنىڭكى ئۈستىدىكى ئەڭ بەك نېمە؟ گۇناھ. ۋە شۇنىڭدەك پىتنە ئۆلتۈرۈشتىنمۇ بەك نېمىدۇر، ئۇ بۈيۈكتۇر. ۋە ھەمىشە بولىدۇلار بۇ كاپىرلار سىلى بىلەن ئۇرۇش قىلىپ، ھەتتاكى سىلىنىڭكى دىنىڭلىدىن ئەگەر كۈچى يېتىپ قالسا، ئۇلار ئۆزى سىلىنىڭ دىنىنى قايتۇرۇشنى بۇنىچۇ مەقسەتچۇ قىلىدۇ. مەقسىتى شۇ. ئانداق بولغاندىكىن، كىمكى سىلىنىڭكى ئىچىڭدىن بىر ئادەم ئۆزىنىڭكى دىنىدىن يېنىپ مۇرتەت بولۇپ كەتكەن بولسا، شۇڭا بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە ئۆلگەن بولسا، ۋاھالەنكى ئۇ ئادەم كاپىركەن، ئاشۇ كىشىلەرگە كەلسەك، مانا ئۇ كىشىلەرنىڭكى مانا ئەمەللىرى ھەممىسى باتىلچۇ بولۇپ كېتىدۇ دۇنيا ۋە ئاخىرەتتە. ۋە يەنە ئاشۇ كىشىلەر مانا دوزاخنىڭكى ئىگىلىرىدۇر، ئۇلار بولسا دوزاختا مەڭگۈچۇ قالغۇچىدۇر، دەيدۇ. جەزمەن ئىمان ئېيتقان، شۇنىڭدەك ھىجرەت قىلغان ۋە ئاللا يولىدا جىھاد قىلغان كىشىلەر بولغان بولسا، ئەنە ئاشۇ كىشىلەر ئاللانىڭكى رەھمىتىنى شۇ ئۈمىد قىلغان كىشىلەر. ئاللا تائالا مەغپىرەت قىلغۇچىدۇر ۋە رەھىمچۇ قىلغۇچىدۇر ئاللا، دەيدۇ. ئەمدى بۇ يەسئەلۇنەك. سورايدىلار ئۇلار سەندىن شەھرىل ھارامدىنچۇ سورايدۇ، يەنى ئۇلۇغ ئاينىڭكى ئىچىدە ئۇرۇش قىلىشتىنچۇ سورايدۇ. مانا ئەنە شەھرىل ھارام. بۇ يەردە ئەمدى قىتالىن فىھى دېگەن، قىتالىن فىھى دېگەن گەپ شەھرىل ھارامدىن نېمە ئۇ بەدەل. يەنى شەھرىل ھارامدىن سورايدۇ، يەنى ئۇلۇغ ئايدىن دېگەن، يەنى ئۇلۇغ ئاينىڭكى ئىچىدە مۇشۇنداق ئۇرۇش قىلىپ، مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ دەپ، مانا بۇلار، يەنى مۇسۇلمانلار نېمە قىلىدۇ، بۇنىڭدىن سورايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ئۇلۇغ ئاي دېگەن قاۋۇ، ئۇلۇغ ئاي دېگەن گەپنىڭ ئۆزى زىلقەدە، زىلھىججە، تۆت ئاي بولىدۇ. زىلھىججە، مانا مۇھەررەم، رەجەب. مانا ئۈچ ئاينىڭكى ئۆزى، ئۈچ ئاينىڭكى ئۆزى. بۇ ئارقىمۇ ئارقا كېلىدۇ. ئەمدى تۆتىنچى ھېلىقى ئۇلۇغ ئاي بولغىنى رەجەب ئاينىڭ ئۆزى. مانا جۇمەدىيەل ئۇخرادىن كېيىن، مانا شاباننىڭكى ئالدىدا كېلىدىغان، مانا بۇ قانچىنچى ئاي ئۇ؟ مانا بۇ ھېلىقى يەتتىنچى ئاي. رامىزان توققۇزىنچى ئاي كېلىدىغۇ، شابان سەككىزىنچى ئاي، مانا رەجەب توققۇزىنچى ئاي بولدى، نېمە، يەتتىنچى ئاي بولىدۇ. بۇنىڭدا مۇھەررەم كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن سەپەر ئاي، ئۇنىڭدىن كېيىن جۇمەدىيەل ئۇلا، نېمە، رەبىئۇل ئەۋۋەل، رەبىئۇل ئاخىر، جۇمەدىيەل ئۇلا، جۇمەدىيەل ئۇخرا، رەجەب، شابان، رامىزان، شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججە. مانا مۇشۇ 12 ئاينىڭ ئىچىدە مۇشۇ تۆت ئاينىڭكى ئۆزى مانا ئۇلۇغ بىر نېمە ئاي. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى شەھرىل ھارام. يەنى بىر ئايكى، ئۇ ئاينىڭكى ئۆزى ھۆرمەتكە ھارام قىلىنغان، يەنى ھارام قىلغان ئاي دېگىنى ئۇرۇش تالاش قىلىشنىڭكى ئۆزى، بىر-بىرسىدىن زېمىننى بېسىۋېلىپ مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ھارام ئاي. ئۇ قەتئىيچە بولمايدۇ دېگەن نېمە ئاي. مانا بۇ ئاينىڭكى ھارام ئىكەنلىكىدە ئىسلام دىنىدىن بۇرۇن كەلگەن، بۇرۇن بولغان كاپىرلارنىڭ ئېتىقادىدا مۇشۇ مەككە مۇشرىكنىڭ ئېتىقادى شۇتى. چۈنكى ئۇ ئېتىقادنىڭ ئۆزىنى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىدىن شۇ كەلگەن. كەلگەندىن كېيىن ھېچ بولمىدى دېگەندە ئىسمائىل ئەلەيھىسسالامنىڭ دىنىنىڭكى بەزى بىر قىسمىدا شۇ ئۇ يەردە شۇ بارتى. مەسىلەن، كەبىنى ئۇلۇغلاش، ھۆرمەتلىك، يەنى ھارام تۆت ئايدا ئۇرۇش قىلماسلىق دېگەنلىدەك مۇشۇنداق ئىش شۇ بارتى. مانا بۇ شۇ يەردە كەلگەن. بۇنداق بولغاندىكىن بۇ يەردە تۆت، يەنى ھارام ئاي قاۋۇ. يەنى ھارام ئاي دېگەن گەپ، ئۇلۇغ ئاي دېگەن قاۋۇ. ئۇلۇغ ئاينىڭكى ئۆزى بۇ يەردە شۇ يوق. قۇرئانى كەرىمدە شۇ يوق. ئەمما قۇرۇق ئاي نېمە؟ ئۇلۇغ ئاي دېگەن نېمە بار؟ گەپ شۇ بار. بۇنىڭكى ئۇلۇغ ئاي ئىكەنلىكىنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھەدىسىدا مۇشۇنداق نېمە قىلىدۇ، ئۇنى دەپ شۇ بەردى. ئەمدى بۇ ئايەتتىكى چۈشۈش شۇ. ئەمدى بۇ يەردە بۇ ئايەتتىكى چۈشۈشنىڭ ئۆزىدە ھىجرەتنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىپ كەلگەندىن كېيىن بىرەر يىلدىن كېيىن، يەنى بەدر ئۇرۇشىنىڭكى ئالدىلىرىدا بىر ئىككى ئاي بۇرۇن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئابدۇللا ئىبن جەھش قاتارلىق 12 ئەتراپىدىكى بىر ئادەمنىڭكى ئۆزىنى مەككىنىڭكى كارۋانلىرىنىڭكى خەۋىرىنى ئۇقۇپ كېلىشكە ھەم مەككىنىڭكى ئەھۋالى قانداق، نېمە ئىش بولۇپ كەتتى دەپ بۇنى ئۇقۇشقا بۇلارنى شۇ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇلارغا بىر خەت يېزىپ، خەتنى رەسمىي يېزىپ، ئۇنىڭدىكى مۆھۈر بېسىپ، يەنى نېمە قىلىپ، سەن بۇنى ئىككى كۈن يول ماڭغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاچ دەيدۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئابدۇللا ئىبن جەھش دېگەن بۇ ساھابىنىڭ ئۆزى، ھە، ماقۇل دەپ، ھەممىسى مۇھاجىر. ھەممىسى مۇھاجىر ئىكەن. شۇنىڭ بىلەن ئۇ ئىككى كۈن ماڭغاندىن كېيىن ئاچىدۇ. ئاچقاندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ خەتنىڭ ئۆزىدە، سەن مۇشۇ خەتنى ئوقۇغانماناملا، سەن نەھلە دېگەن بىر يەر باركەن. نەھلە دېگەن يەرگە، شۇ يەرگە ماڭ. شۇ يەرگە بېرىپ، سەن ئۇ يەردە مەككە مۇشرىكلىرىنىڭكى ئۇ يەردە كارۋانلىرى ئۆتىدۇ. ئۆتكەن ۋاقتىدا سەن ئۇنى تەكشۈرۈپ، قانداق ئىش بولۇۋاتىدۇ، سەن شۇنى ئۇقۇپ كېلىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، ئۇنداق بولغاندىن كېيىن ماڭىدۇ. تۇنجى قېتىم بۇ ھېلىقى ئىسلام دىنىدا، ئىسلام، يەنى مەدىنەمدە كەلگەنكى ئەھۋالنىڭ تۇنجى قېتىمكى دەيدۇ، بەزىلەر ئىككىنچى قېتىمى دەيدۇ. تۇنجى قېتىم بولغان قوشۇن ئەۋەتىشنىڭكى ئەھۋالى شۇكەن. شۇنىڭ بىلەن ماقۇل دەپ ئۇلار كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئابدۇللا جەھش دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. ئەگەر ماڭمايدىغان ئادەم بولسا، قېلىپ قالسۇن. ئەگەر ماڭىمەن دېگەن ئادەم بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بىز بۇيرۇققا بويسۇنۇپ، ئۆلسەكمۇ قانداق قىلساقمۇ ماڭىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ ھەممىسى بىزمۇ ماڭىمىز دەپ بۇلار ماڭىدۇ. شۇ نەخلە دېگەن يەرگە كەلگەن ۋاقتىمىزدا دېگەندەك تۆت دانە قۇرەيش كاپىرلىرىنىڭكى تۆت دانە ئادەم تەرىپىدىن بىر كارۋان ئۆتىدۇ. كارۋان ئۆتكەن ۋاقتىمىزدا ئۇ يەردە ئۇنىڭ ئىچىدە ئەمر ئىبن خەزرەمى دېگەن بىر مۇشرىك ئۇ باركەن، بىر قانچە، يەنى ئۈچ ئادەم باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە شۇنىڭ بىلەن ۋاي كەلدى بۇلار دەپ، شۇنىڭ بىلەن قاندىكىن ئۇ يەردە ھېلىقى ساھابىنىڭ ئىچىدە بىرسى ئوق ئېتىپ، شۇنىڭ بىلەن قانداق بولدى، ئۇ ئەمر ئىبن ھەزرەمنى ئۆلتۈرۈپ قويدى. ئۆلتۈرۈپ قويغاندىن كېيىن ئۇ يەردە ئىككىسىنى تۇتۇپ ئەسىرگە ئالىدۇ. بىرسى قاچىپ كېتىدۇ. قاچىپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئابدۇللا ئىبن جەھش قاتارلىق بۇ كىشىلەرنىڭ ئۆزى ئۇلارنىڭكى بۇ ھېلىقى ماللىرىنى مۇسادىرە قىلىپ، ئىككى دانە قۇلنىڭكى ئۆزىنى مانا ئېلىپ مەدىنەگە قايتىپ چىقىپ كېلىدۇ. مەدىنەگە قايتىپ كېلىدۇ. مەدىنەگە قايتىپ كەلگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇنى بۇ ھېلىقى مەككە مۇشرىكنىڭ ئۆزى بۇنى غەنىيمەت پۇرسەت بىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دەرھاللىققا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىشىگە ئادەم ئەۋەتىدۇ. سەن بۇ ھەرەمنىڭكى، بۇ ھەر ئۇلۇغ ئاينىڭكى ئۆزىنى ھۆرمىتىنى ساقلىماي، سەن مۇشۇنداق بىكار تۇرغان ئادەمنى بىرسىنى ئۆلتۈرۈپ، ئىككىنى مۇسادىرە قىلىپ، مال مۇسادىرە قىلىپ، ئىككىسىنى ئەسىر ئېلىپ، مال مۇسادىرە قىلىپ ئېلىپ كەتتىڭ. سەن نەدە سېنىڭ ھۆرمىتىڭ؟ نەدە ھۆرمەت ئايغا مەن، ئۇلۇغ ئايغا مەن ھۆرمەت قىلىمىز، ئۇرۇش قىلمايمىز دېگەن نەدە سەن؟ بۇ قانداق بولسا خاتا ئىش قىلماسلىق قىلدىڭغۇ؟ دەپ، بۇنى پۇرسەت تۇرۇپ، دەرھاللىققا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئادەم ئەۋەتىپ بۇنى دەيدۇ. دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ ئىچىدە غۇلغۇلا، بۇ قانداق ئىشتۇ بۇ؟ دېمىسىمۇ ھارام ئاي نېمە تۇرسا، بۇ ئۇلۇغ ئاي تۇرسا، بۇ ھېلىقى رەجەب ئايدا بولغان گەپ ئەمدى. رەجەب ئاينىڭكى باش تەرىپىدە ۋە جۇمادىل ئۇخرانىڭكى ئاخىرقى تەرىپىگە توغرا كېلىدىكەن. كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئابدۇللا ئىبن جەھش قاتارلىق بۇ كىشىلەرنىڭ ئۆزى بۇ يەردە ئويلىنىپ قالىدىكەن. ۋوي، بۇ قانداق ئىش ئەمدى بۇ؟ دەپ، بۇلارنىڭكى گۇمانىدا شۇ جۇمادىل ئۇخرانىڭكى ئەمدى، تېخى رەجەب ئاي كىرمىدى. كىرمىگەندىكىن ئاخىر كۈنى دەپ بۇ ئىشنى شۇ ئويلاپ، شۇ ۋاقىتتا شۇ ئىشنى قىلىدىكەن. ھەم تۇتۇپ ئۆلتۈرۈپ، ئاشۇنداق مالنى مۇسادىرە قىلىدىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى نېمە قىلىپ، مەن سېنى مەن ئۇ يەردە ئۇ خەقنىڭكى نېمىسىنى ئۆلتۈرۈپ، ئۇنداق نېمە قىلىپ كەل دەپ ئۇنداق ئەۋەتمىگەنتىم. سەن پەقەت خەۋىرىنى ئۇقۇپلا كېلىڭلار دېگەنتىم. دېگەندىن كېيىن، بۇلار ئاندىن كېيىن، بۇ قانداق بولار بۇ ئىشىمىز ئەمدى؟ دەپ شۇنداق تۇرغان ۋاقتىدا ياكى يەسئەلۇنەكى زېمىرنىڭ ئۆزى تەھدىتكە زېمىر شۇ ساھابىلەر، يەنى مەدىنەمدىكى ساھابىنىڭ ئۆزى. ياكى بولمايدۇ كاپىرلار دېگەن، مۇنداق بىر نېمە باركەن. شۇنىڭ بىلەن ئۇ كاپىرلار ئادەم ئەۋەتىپ، ئۇ يەردە ئۇ يەرگە ئەلچى ئەۋەتىپ شۇنداق قىلغاندىن كېيىن بۇ سورايدۇ. سورىغاندىن كېيىن، بۇ قانداق بولدى سېنىڭ دىنىڭدا؟ سەن دىن ئەكەلدۇق، ۋاي بىز ئۇلاقتىن، ئۇلۇغتىن، ئانداق مۇنداق، ئىبراھىمنىڭكى دىنىغا بىز نېمە قىلىمىز دەپ مۇشۇنداق قىلىسەن. قىلغاندىن كېيىن سەن مۇشۇنداق ئۇرۇش قىلدىڭ ئەمدى. مۇشۇنداق بىر خاتا ئىش قىلدىڭ، بىر ئادىمىمىزنى ئۆلتۈرۈۋەتتىڭ. مانا ئىككى ئادىمىمىزنى تۇتۇپ ئەسىرگە ئېلىپ كەتتىڭ، مېلىمىزنى مۇسادىرە قىلىۋەتتىڭ. بۇ قانداق بولىدۇ بۇ؟ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ سورايدۇ دەيدۇ. سورىغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەسئەلۇنەكى، بۇ يەردىكى جەمئىي زىكىرنىڭكى ئۆزى بۇ ئىككى تەرەپكە نېمە قىلىدۇ؟ قايتىدۇ دەپ مۇشۇنداق نېمىلەر بار، مۇپەسسىرلەرنىڭ ئوتتۇرىسىدا كۆز قاراش شۇ بار. دېگەندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈپ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، شەھرى ھارامدىكى ئۇلۇغ ئاينىڭكى ئىچىدە ئۇرۇش قىلىشتىن بۇلار سەندىن سورايدۇ. سوراۋاتىدۇ ھازىر. مانا، قاۋۇ يا مۇسۇلمانلار ياكى ئالىم. سوراۋاتقاندىن كېيىن بۇلارغا جاۋاب بېرىپ، مەن تەرەپتىن دېگىنكى، توغرا. ئۇلار دېگىنكى، توغرا، ھارام، يەنى ئۇلۇغ ئاينىڭكى ئىچىدە زادى ئۇرۇش قىلىشى ئۆزى چوڭ بۈيۈك بىر ئىشتۇر. نېمە جەھەتتە؟ گۇناھ جەھەتتە. ناھايىتى نېمە ئۇ؟ گۇناھ بەك ئېغىر. ئەڭ چوڭ گۇناھ بولغان ئىشنىڭچۇ قاتارىدا بۇ. بۇ توغرا، ئۇلارنىڭچۇ ئوقۇغىنى. ئەمدى قۇل لەھۇم دەپ ھەم لەھۇمنى ما يەردە ئەمدى ئىمام سۇيۇتى دەيدۇ. بۇ يەردە قىتالىن فىھى دېگەن بەدەل ئىشتىمالدۇر. شۇ دەيدۇ. بىز ئەمدى بەدەل دېگەن مۇشۇ نېمىدە ئوقۇدۇق. بەدەل تۆت قىسىم بولىدۇ. بەرسە بەدەل كۇل بىل كۇل، بەدەل بەز بىل بەز، ئاندىن كېيىن بەدەل بەز بىل كۇل، ئۇنىڭكى بەدەل ئىشتىمال دەيدىغان ئاشتاق نېمىلەر بار، بەدەللەرچۇ بار. ئۇنىڭ ئىچىدىن بەدەل ئىشتىمال دېگەن گەپنىڭ ئۆزى، ئەسلى بەدەلنىڭكى ئۆزىدە ئۇنىڭكى ھۆكۈمنىڭ ئۆزى ھېلىقى مەتبۇ بولماي، ئۇنىڭكى تابىئى بولغان، بەدەل بولغان ئىسىم بولىدۇ. ئۇ، مەسىلەن، جائە زەيدۇن ئەخۇكە دېگەن ۋاقتىدا، كەلدى زەيد سېنىڭ بۇرادىرىڭ دېگەن ۋاقتىدا، ئەخۇكە زەيدتىن نېمە؟ بەدەل. بۇ يەردە ئەسلىدە زەيدنىڭكى ئۆزى ئۇ يەردە دېيىشنىڭكى ئۆزى مۇقەددىمە. ئاساسىي مەقسىتى سېنىڭ قېرىندىشىڭ كەلدى دېمەكچى. بۇنى دەيمىز، ئۇنى بەدەلچۇ دەيمىز. مانا زەيدۇن ئۇ چاغدا مەتبۇ بولدى، ئۇ مۇبدىل مىنھۇ. ئۇنىڭدىن كېيىن كەلگەن ئەخۇكچۇ بەدەلچۇ بولدى. بۇ نېمە ئۇ؟ بەدەل كۇل كۇل. ئۇنىڭدىن باشقا ئەمدى بەدەل بەز، نېمە، مەسىلەن، جۈزئىينى، كۇلىنى زىكىر قىلىپ، بەزىنى ئىرادە قىلىدىغان ئىشچۇ بار. مەسىلەن، زەرەبتۇ زەيدەن رەسەھۇ، ئۇردۇم مەن زەيد بېشىغا دېگەن گەپنىڭچۇ ئۆزىچۇ شۇ. يەنە بىرسى بەدەل ئىشتىمال دېگەن گەپ بار. بەدەل ئىشتىمال دېگەن گەپ، مەسىلەن، كىيىمنى، يەنى ئىشتىمال دېگەن گەپ، بەدەل بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى، ھېلىقى مەتبۇ بولغان نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئومۇميۈزلۈكچە ئۆز ئىچىگە ئالغان تاشلىندى، مۇنداق ئالىدىغان نەرسە شۇ دېگەن گەپ. بۇ يەردە بەدەل ئىشتىمالنىڭ ئۆزى ئۇرۇش قىلىش ھەرەم ئاينىڭكى ئىچىدىكى نەرسە ئەمەس. ئۇنداق بولغاندىكىن تاشلىندى كەلگەن بىر ھۆرمەتلىك نېمە ئىدى، نەرسە. بۇ ئېتىبار بىلەن بۇ نېمە بولدى؟ بەدەل ئىشتىمال. يەنى بەدەلنىڭ ئۆزى ئالدىدىكى مەتبۇنىڭ ئۆزىنى ئومۇمىي تەرەپتىن ئۆز ئىچىگە ئالىدىغان نەرسە شۇ سىرتتىن دېگەن شۇ گەپ بولىدۇ. مانا دېگىن سەن، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، يەنە بىز بەدەل غەلەت دېگەن بەدەلچۇ بار تۆت دانە. مەسىلەن، جاء زەيدۇن بەل ھىمارۇن دېگەندەك ئاشۇنداق بىر گەپ بار. ۋوي، زەيد كەلدىم دەپ ئاغزىدىن، زەيد كېلىپ قالدى، بولدى، ئېشەك كەلگەنتى دېگەن گەپ ئەمدى. ئەمدى دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام ئۇلارغا قىتالۇن فىھى كەبىرۇن. مانا قىتالۇن فىھى كەبىرۇن دېگەن ۋاقتىمىزدا قىتالۇن فىھى دېگەن نېمە؟ مۇبتىدا. كەبىرۇن ئۇنىڭ نېمىسى بولىدۇ؟ خەبىرىچۇ بولىدۇ. ئەمدى بۇ قىتالۇن فىھىنىڭكى مۇبتىدا بولۇشى، ئەسلى مۇبتىدا نېمىدە بولاتتى؟ مەرىپىدە بولاتتى. مەرىپە بولغاندىكىن بۇ يەردە مەرىپە ئەمەسقۇ دېسە، مانا ئۇ يەردە بىز ئوقۇغان. ئەگەر مەرىپىنىڭ ئۆزى بىر قانچە ئىش بار، شۇنىڭ بىلەن مۇتەخەسسىس خاسلىققا ئايلانغان بولسا، ئۇ چاغدا خالىس ئاشۇ ساپ ئاشۇنداق نەكىرلىكتىن ئۇ نېمىدىن چىقىدۇ؟ ئۇنىڭدىن چىقىپ ئازراق بولسۇن مەرىپىلىككە ئايلىنىدۇ دەپ. ئۇنداق بولغاندىكىن قىتالۇننىڭكى ئۆزى نەكىر بولسۇن، لېكىن فىھى دېگەن زەرپنىڭكى ئېتىبارى بىلەن، بۇ فىھى دېگەن زەرپ نېمە؟ ئۇنىڭكى ئالدىدا بىر نەرسە مەھزۇپ. قىتالۇن نېمە؟ كائىنۇن فىھى دېگەن گەپ بولىدۇ. كائىن دېگەن ئۇ يەردە مەھزۇپ. ئۇنداق بولغاندىكىن ئاشۇنىڭكى سەۋەبى بىلەن نېمىگە ئايلاندى؟ ئۇ خاسلىققا ئايلاندى. يەنى ئۇرۇش دېسە مەيلى ھەممە ئايدا نەدە بولسا ھەممىسى بۇ نەكىرە. لېكىن شۇ ھەرەم ئاي، ئۇلۇغ ئاينىڭ ئىچىدىكى نېمە؟ ئۇرۇش دېگەندىكى خاسلىققا ئايلاندى، بۇ چاغدا مۇبتىدا بولىدۇ. بۇ كەبىرۇن دېگەن نېمە؟ ئۇ خەبەر. ئەمدى كەبىرۇن دېگەن گەپ، نېمە دېگەن گەپ دېسە، كەبىرۇن دېگەن گەپ ئەزىمۇن ۋىزرەن دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى شۇ ئۇلۇغ ئاينىڭ ئىچىدە ئۇرۇش قىلىش بۈيۈكتۇر دېگىنى يا كاتتىدۇر، نېمە جەھەتتە؟ گۇناھ جەھەتتە. گۇناھ جەھەتتە ئەڭ چوڭ نېمە؟ ئۇنىڭكى زەرەر ئېلىپ كېلىدىغان، ئاللانىڭ بەك ئازابى، غەزىپى كېلىدىغان مۇشۇنداق نېمە؟ گۇناھ دېگەن شۇ گەپچۇ بولىدۇ. گۇناھ بولغاندىكىن بۇ نېمە بولدى؟ ئۇ چوڭ بولدى دېگەن، چوڭ. ۋىزرەن دېگەن نېمە ئۇ؟ ئۇ گۇناھ. يەنى گۇناھ جەھەتتە ئەڭ نېمە ئۇ؟ كاتتا. يەنى ئۇلۇغ گۇناھ بۇ. گۇناھ كەبىرە دېگەن گەپ بولىدۇ. ئەمدى مۇبتىدادۇر. ئەمدى بۇ نېمىدۇر ئۇ؟ بۇ قىتالۇن فىھى كەبىرۇن دېگەن ھەم ھازىر دېگىنىمىزدەك مۇبتىدادۇر ۋە خەبەردۇر دەيدۇ. يەنى قىتالۇن فىھى دېگەن مۇبتىدا، كەبىرۇن دېگەن نېمە بولىدۇ؟ ھازىر دېگىنىمىزدەك خەبەرچۇ بولىدۇ دەيدۇ ئىمام سۇيۇتى. ئەمدى ۋە سەددۇن. ما يەردە مانى ئەمدى مۇبتىدا خەبەر دېگەننىڭ ئۆزى، ما جۈملىنىڭ ئۆزى، ما كالامنىڭكى جۈملىنىڭ ئۆزى قاترىسى كەلگەندىن كېيىن مۇشۇ ھەممىسى ئوخشاپ قالدى. بۇ يەردە مۇپەسسىرلەر ئالاھىدە تەپسىر قىلىپ مانى بۇ ئايرىم بىر كالام. ما تۆۋەندىكى بىر قانچىسى بار، ئۇ كەلگەننىڭ ئۆزى ما نېمە ئۇ، ئۇ مۇبتىدا خەبەر ئەمەس. بۇ ئايرىم بىر مۇبتىدا خەبەر بولغاندىن كېيىن بۇ تۆۋەنكى بىر قانچە نەرسىنىڭ ئۆزى مۇبتىدا، ئۇنىڭكى خەبىرىچۇ تۆۋەندە بىر دانە. بۇچۇ شۇ، شۇ ما يەر دېگىنى شۇ. ۋە سەددۇن دېگەن گەپ مۇبتىدادۇر. سەددۇن دېگەن نېمە؟ مۇبتىدادۇر. ئەكبەرۇ دېگەن نېمە بولىدۇ؟ ئۇ ئۇنىڭ خەبىرى بولىدۇ. سەددۇن بىلەن ئەكبەرنىڭكى ئارىلىقىدا بىر نەچچە نېمىلەر بار. مەسىلەن، ۋە كۇفرۇن بىھى، ئۇندا ئىخراج ئەھلىھى دەيدىغان مانا ئىككى، ئۈچ دانىچۇ كالامچۇ بار. بۇ سەددۇنغا نېمە ئەتىپى؟ سەددۇن ئەتىپ بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇلار بىر قانچە نېمە بولىدۇ؟ مۇبتىدا بولىدۇ. ئۇنىڭكى خەبىرى يەككە يېگانە نېمە؟ يالغۇز ئەكبەرۇچۇ بولىدۇ. مەسىلەن، زەيدۇن، ئەمرۇن، بەكرۇن، پالان پوكۇنى ۋاي مانداقكەن دەپ ئاشۇنداق دەيدىغان ئىشچۇ بار. ئەمدى سەددۇن دېگەن گەپ بۇ نېمە ئۇ؟ مۇبتىدادۇر. بۇ سەددۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ مەنئۇن دېگەن گەپ. يەنى توستى دېگەنچۇ نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. توسۇش دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ سەددۇننىڭ مەنىسى مەنئۇندۇر. كىمنى؟ كىمنى توسۇش دېسە، يەنى ئىنسانلارنى توسۇش. يەنى توسۇشتۇر. يەنى نېمە؟ ئىنسانلارنى توسۇش نېمىدىن؟ ئاللانىڭكى يولىدىن. ئاللا يولىدىن ئىنسانلارنى توسۇش. يەنى ئاللانىڭكى يولىدىنكى، يەنى ئاللانىڭكى دىنىغا كىرىمەن دېسە، ئۇلار نېمە قىلدى؟ ئۇلار ھەر خىل ئىشلارنى نېمە قىلىش ئارقىلىق، ئاشۇنداق كىرسەڭ تۇتىمەن، سولايمەن، ئاتىمەن، ئۆلتۈرىمەن، ماللىرىنى مۇسادىرە قىلىمەن دەپ، ئاشۇنداقچۇ قىلىشنىڭكى ئۆزى بۇ ئاللانىڭ يولىدا نېمە قىلغان بولىدۇ؟ توسقانلىق بولىدۇ. شۇنىڭدەك، مانا ئۇلارنىڭكى، ماناكى دەۋرىمىزدىكى ھەر قانداق ئىسلام دىنىمىزنىڭكى ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان ئوبرازىنىڭكى ئۆزىنى خۇنۈكلەشتۈرۈپ، ئۇنى ئەڭ سەت كۆرسىتىدىغان، شۇنداق ھەر خىل پىكىرلەرنىڭ ئۆزىنى تارقىتىش ئارقىلىق ئىسلام دىنىمىزنىڭ دىنىنىڭ ئوتتۇرىسىدا شەك تاشلايدىغان، خەقنى ئۇزاقلاشتۇرۇشتىن ئىبارەت بولغان ھەر خىل نەرسە-كېرەكلەرنى قىلىشنىڭكى ئۆزى. مانا بۇلار دىندا بولۇپ كەتمىسۇن دەپ، ھەر قانداق بىر نەرسە-كېرەكنى دىننى ئىبادەت قىلىمەن، بۇنىڭغا كىرىمەن ياكى ئۇنداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەپ، ئىسلام دىنىنى خەلقلەرنىڭ ئۆزى بۇنى ئاڭلاپ بىلىپ، بۇنىڭدىن پايدىلىنىپ كەتمىسۇن دەپ، ئۇنى توسقۇنلۇق قىلغان ھەممە نەرسە نېمە بولىدۇ؟ ئاللانىڭ يولىدا توسقانلىقچى بولىدۇ. مانا، ئۇ دەۋرنىڭ ئۆزىدە شۇ ھېلىقى قۇرئانى كەرىمنى ئاڭلاتماسلىق، شۇنىڭدەك ئۇلارنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇسۇلمانلارنىڭ قېشىلىرىغا ئۇنى بارغۇزماسلىق، بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇلار توستى. ھەم ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۈستىدە ھەر خىل نېمە قىلدى؟ گەپلەرچۇ قىلدى. ھەر خىل بىردەم ساراڭ دەيتتى، بىردەم جادۇگەر دەيتتى، يەنە بىر نېمە دەيتتى، يەنە كاھىن دەيتتى، مۇشۇنداق دەيتتى. دېيىش ئارقىلىق خەققە ئاشۇنداق سەت كۆرسىتىپ، ئاشۇنداق ئۇ كىرىمەن دېگەنلەرنى ئۇنى ئۇرۇپ، ئاشۇنداق سولاپ، ئاشۇنداق ئۆلتۈرۈپ، ئاشۇنداقچۇ قىلدى. ئەمدى ھازىرقى كۈنىمىزنىڭكى ئۆزىدە ئاللانىڭ دىنىنى توسقانلارنىڭ ئۆزى بۇنداق بىر ئوچۇق ئاشكارا شەكىلدە ئۇنداق بولمىسىمۇ، لېكىن ماھىيەتتە شۇنداق ئىشلارنىڭ ئۆزى ناھايىتى بەك نېمە ئۇ؟ جىق. نېمە ئۇ؟ جىق. بولۇپمۇ يەھۇدىي تەرەپلەردىن. يەھۇدىيلاردىن كەتكەن، مانا، يەھۇدىي تەرەپتىن كېلىدىغان بۇنداق توسۇشنىڭكى شەكلى ۋە ئۇنىڭكى ھەر خىل خاراكتېرى بەك نېمە ئۇ؟ ھەر خىل شەكىل، شۇ تۈرلۈك ناھايىتى جىق. ناھايىتى جىق. ھەر تەرەپتىن قىلىۋاتىدۇ. مانا مۇشۇ ئىشنى قىلىۋاتىدۇ. مانا ھازىر ئويلىساق شۇ. مانا مۇشۇنداق قىلىش، يەنى بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدىكى، يەنى ئاللانىڭكى يولىدىن دېگەن، ئاللانىڭ دىنىدىن دېگەن نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ ئاللانىڭكى دىنىنىڭ ئۆزى نېمە ئۈچۈن يول دەيدۇ دېگەن ۋاقتىمىزدا، بۇنىڭدا مانا ئالدىنقى قېتىمدا بىر قانچە يەردە شۇ، بىر ئىككى يەردە شۇ، بۇ يەردە توختالدۇق. ئەمدى يەنە ئاللاغا كاپىر بولۇش. نېمە قىلىش؟ ئاللاغا كاپىر بولۇش. ۋە كۇپرۇن بىھى دېگەن گەپ سەددۇنغا نېمە؟ ئەتىپى. سەددۇنغا ئەتىپ بولغاندىكى كۇپرۇن بىھى نېمە بولىدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن مۇبتىدا بولىدۇ، ئىككىنچى مۇبتىدا. ۋە ئاللاغا كاپىر بولۇش. نېمە قىلىش؟ ئاللاغا كاپىر بولۇپ، مۇشرىك، ئاللا يوق، مۇشۇنداق دەپ، مەن مۇشۇنداق جار سېلىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى. ئۈچىنچىدىن، ۋە مەسجىدىل ھارامدىن نېمە قىلىش؟ توسۇش. يەنى مەككىدىن نېمە قىلىش؟ توسۇش. يەنى مەككىگە بېرىپ، مەسجىدى ھارامغا بېرىپ ئىبادەت، مەسىلەن، ئۆمرە، ھەج ۋە ئۇنىڭدىن باشقا تاۋاپ دېگەنلىكتەك مۇشۇنداق ئىشنى قىلىشنىڭكى ئۆزىدىن ئۇلارنى نېمە قىلىش؟ ئىنسانلارنى توسۇش. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، ئۇلار ھېلىقى ئۆمرە قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا نېمە قىلدى ئۇلار؟ مانا ئاشۇ ئۆمرە يىلىنىڭ ئۆزىدە ئۇنى توسۇۋالدى. ئۇ ئەمدى كېيىن بولغان ۋەقە. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى تاۋاپ قىلىمىز، ما كەبىنىڭ ئەتراپىدا مانداق بىر ئىش قىلىمىز دەپ ئۇلار قىلدۇرمايتتى. كىردۈرمەيتتى. مانا مۇشۇنداقچۇ قىلىش. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ مەككىنىڭكى ھەرەمنىڭكى ئەھلىنى چىقىرىش نېمىدىن؟ ھەرەمدىن. مانا ئۆزىنىڭكى ئەسلى باۋىسىنى تارتىپ بىر نېمە قىلغان، ياشاپ كەلگەن ئۆزىنىڭكى نېمە ئۇ مىراس شەكلىدە بولغان بىر زېمىن. زېمىننىڭكى ئۆزىدە يەرلىك نېمە ئۇ كىشى. ئەسلى شۇ يەردە شۇ ئاتا-ئانىسى، بوۋىسى تارتىپ ھەممىسى نېمە ئاشۇ يەردە ياشىغان. بۇنى مەككە مۇشرىكنىڭ ئۆزىمۇ بىلىدۇ. شۇ مەككە مۇشرىكنىڭ ئىچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە تاغىلىرى ئەنە. ھەممىسى بىلىدۇ. قۇرەيش قەبىلىسى نېمىنىڭكى، مۇشۇ ئىسمائىلنىڭكى پۇشتىدىن كەلگەن، سۈيىدىن كەلگەن دەپ ئىبراھىم ئەلەيھىسسالام تۇتۇشى دەپ شۇنداق ھەممىسى بىلىدۇ مۇھەممەد ئەلەيھىسسالام. ۋە ئۇنىڭدىن باشقا مۇسۇلمانلارنىڭ ھەممىسى شۇ بىلىدۇ. ئۇنىڭ ئاتا-ئانىسى ئاشۇ يەردە ياشىغان. مانا مۇشۇلارنى نېمە قىلدى بۇلار؟ يېڭىدىن بىر دىن پەيدا قىلدى. بۇ يەردە بۆلگۈنچىلىك قىلدى. بۇ يەردە بىزنىڭ ھاكىمىيىتىگە قارشى تۇردى. ئەسكىل ئىنقىلابچىلىق قىلدى. خەق بىزنى نېمە قىلىۋاتتى دەيدۇ. بىزنىڭكى بالىۋاقىلىرىمىزنى، ئاياللىرىمىزنى بۇزۇۋەتتى. يەنى ھازىرقىدەك. مانا مۇشۇنداقچۇ قىلىۋەتتى دەپ نېمە قىلدى ئۇلار؟ بۇ ئىشنى چۇ قىلدى. شۇنىڭ بىلەن بۇلار قانداق قىلىدىغان ئىكەن؟ بۇلارنىڭكى ئۆزى توختاتماي، قىلمىغان ئەسكىلىكى قالماي، ئۇ يەردە ياشايدىغان ھالەتنى شۇ قويمىدى. قويمىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تۇنجى قېتىم مانا ھەبىشىستانغا بىر قانچە ئادەمنى ئەۋەتىدۇ. ئىككىنچى قېتىم يەنە ئەۋەتىدۇ. ئاندىن كېيىن ئاخىرى ئاندىن كېيىن ئاللا تائالادىن بۇيرۇق كېلىپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئالدىدا بىر قانچە كىشىلەرنى يولغا سالغاندىن كېيىن، ئۆزى ئاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ يەردىن چىقىپ كېتىدۇ. نېمە قىلغان ۋاقتىدا؟ ئۆلتۈرىمىز بۇنى دەپ، ئاش ئىش تازا ئاش ھالقىغا كەلگەن ۋاقتىدا، ئاندىن كېيىن ئاللانىڭكى مانا ياردىمى بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردىن چىقىپ مەدىنەگە چىقىپ كەتتى. بۇ نېمە قىلغانلىق ئەنە؟ مۇسۇلمان بولغان ئادەم قويمايدىغان گەپ. يا تۇتىدۇ، يا سولايدۇ، يا ئۆلتۈرىدۇ. يا بولمىسا سۈرگۈنگە ھەيدەپ چىقىرىۋاتىدۇ. مۇشۇ چوق. مانا مۇشۇ قىلىشنىڭكى ئۆزى، مانا ئۇ ئەھلى كىمتى دېسە، ئۇ ھەرەمنىڭكى ئەھلى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋە كىملەر ئىدى ئۇلار؟ مۆمىنلار ئىدى. ئەشەدە مەككىدە مۆمىن بولغان شۇ كىشىلەر ئىدى. مانا بۇلارنى چىقىرىش نېمىدۇر ئۇ؟ ئەڭ بۈيۈكتۇر، گۇناھ جەھەتتە ئەڭ نېمە ئۇ؟ بۈيۈك دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇبتادانىڭ خەبىرى. بىز ئەمدى يۇقىرىدا ھېلىقى مۇبتادا، يەنى سەددۇننىڭ ئۆزىنى مۇبتادا دېدۇققۇ، شۇ ھېلىقى مۇبتادانىڭ خەبىرى ئەكبەردۇر دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇنداق ئاللا، مانا ئاللانىڭ دىنىدا توسۇش، ئۇنىڭدىن باشقا كاپىر بولۇش، شۇنىڭدەك مەسجىدى ھارامدىكى خەقنىڭ ئىبادەتىنى ئۇنى توسۇش، ئۇنىڭدىن باشقا ئۆز ئەھلىنىڭ ئۆزىنى ئۇ يەردىن قوغلاپ چىقىرىۋېتىشتىن ئىبارەت بولغان تۆت نەرسىنىڭ ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ بۇ ئەڭ ئېغىر گۇناھ. بۇ يەردە، ۋاي، ھەرەم، ئۇلۇغ ئاينىڭ ئىچىدە مۇشۇنداق ئادەم ئۆلتۈرۈپ ئۇرۇش قىپتۇ، بولامدۇ، بولمامدۇ، بۇ نېمە دەيسەن؟ سەن تېخى ئۇ نېمە، ئۇ بىر دانە ئىشنى قىلىپ قويۇقلۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ما تۆت نەرسە سەن ھەرقايسىنى قىلدىڭ. بۇنىڭ بىر ئېغىز بىز نېمە قىلمىدۇق، گەپچۇ قىلمىدۇق. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا بۇ نېمە بەك ئېغىرچۇ گۇناھ. نېمە بەك ئېغىر گۇناھ. مانا بۇ ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ ئېغىر نېمىدۇر بۇ؟ گۇناھدۇر. چوڭ گۇناھدۇر. دەيدۇ ئەمدى. يەنى ئىنداللا نېمىدىن؟ ئۇرۇشۇشتىن. يەنى ئابدۇللا ئىبن جەھنىڭكى ئۆزى ئايەدىكى تۆت ئادەمنى نېمە قىلىپ، ئەسىرگە ئېلىپ ئۇرۇشۇپ، ئۇ يەردىكى بىرىنى ئۆلتۈرۈپ، ئىككىنى ئەسىرگە ئېلىپ، مال مۇسادىرە قىلىش دېگەن ئۇرۇشتىن، مانا بۇ تۆت ئىش نېمە؟ ئەڭ ئېغىر. سەن ئەڭ ئېغىر ئىشنى قىلىپ، يۈزۈڭنى قېلىن قىلىپ، يەنە ئارقىدىن مۇشۇنداق مېنىڭ قېشىمغا كېلەمسەن؟ بۇ نېمە ئۇ؟ خاتا سېنىڭكى. سەن بىر مۇنچە خاتا ئىشنى قىلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن نېمە قىلىپ دۆڭگەپ، سەن بىر يەرنى تۇتۇۋېلىپ، ئاندىن مۇشۇنداق قىلامسەن؟ دەپ ئاللا تائالا مانا مۇشۇ پەيغەمبەر ساڭا مۇشۇنداق دە، دەپ مۇشۇ گەپنى شۇ دەۋاتىدۇ. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدىمۇ كاپىرنىڭكى ئەھۋالى ئاشتاقتى. شۇ چاغدىكى مەككە مۇشرىكنىڭكى ئەھۋالى شۇتى، ئۆزى بار ئەسكىلىكنى ھەممىنى قىلىپ، ئۇ قىلمىغان ئەسكىلىك قالماي، ئەمما مۇسۇلمانلاردىن كىچىككىنە ئۆزىنىڭ ئېتىقادى يا بىر كېلىۋاتقان ئۆرپ-ئادەتكە ئارقىدا شۇنداق بىر ئىشنى بولسا تۇتۇۋېلىپ، كۆردۈڭلىمۇ مانى، ئانداق قىلدى، مانداق قىلدى، بىزنى قىلمىدى بۇلار، ئەسكىلەر بۇلار، مۇشۇنداق قىلدى دەپ ئاشتاقچۇ قىلىدۇ. شۇنداق قىلغان. بۇ شۇ ۋاقىت ئۆزى كاپىرنىڭكى خۇسۇسىيىتى، ئۇنىڭ خاراكتېرى شۇتى. مانا ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدىمۇ تا قىيامەتكە بولغان كاپىرلارنىڭ ئىشى شۇ. مانا ھازىر بىز ياشاۋاتقان مۇشۇ دەۋرنىڭ ئۆزىدىمۇ قانداق ئەنە ئۆزىچۇ شۇ. مانا بىزنىڭكى زېمىنىمىزگە كەلسە، بىزگە كەلسەك، بىزنىڭكى ئۆزىمىزنى نېمە قىلدى ئەنە؟ بىزنىڭكى ئىبادەت قىلىشى توسۇقلۇق، ئۇنىڭكى ھەرەمگە، ئۇ يەرگە ئىختىيارچۇ بارغۇزماقلىق، ئۇنىڭدىن باشقا دىندىنچۇ توسۇقلۇق. دىننىڭ ئۆزىنى ھەر خىل شەكىلدە، ئۆزىنىڭكى مانا خەلقىمىزنى ھەر خىل شەكىلدە ئىسلام دىنىنى ئۇنى سەسكىلەندۈرۈش، ھەر خىل شەكىلدە ئىمتىياز بەرمەسلىك، خارلاش. بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە مانا دىننىڭ ھېچقانداق بىر نەرسىگە پۇرىنى چىقارتماي، ھەتتاكى ئۆينىڭ ئىچىدە يا قۇرئان بىر نەرسە، ھېچقانداق ئەرەبچە گەپنى قويماي، مۇشۇ ھالەتكە ئەكىۋەتتى. بۇ نېمە قىلدى مانا؟ ئۇلار مۇشۇنداق چۈشتى. ئۇنىڭدىن باشقا، يەنە شۇنداق ئۇلارنىڭكى ئۆزى، مانا ئاشۇ يەردىكى ئۆزىنىڭكى يەرلىك خەلقىنىڭ ئۆزى نېمە قىلىۋاتتى؟ سۈرگۈنگە چىقىرىۋاتتى. ياشىماس ھالەتكە ئەكىپ قويدى. ئەكىپ قويۇپ، نەچچە مىڭ ئادەملىرىمىز سىرتقا چىقىپ كەتتى. مانا شۇ چىقىپ كەتتى. ئۇنىڭدىن باشقا بۇ ئۆزىنىڭكى يەرلىك نېمە ئەمەس ئۇ، يەرلىك زېمىنىچۇ ئەمەس ئۇنىڭكى. بۇ ئاتا-بوۋىلىرى ياسىغان، ياشىغان بىر زېمىنچۇ ئەمەس ئۇ كاپىرنىڭ. ئۇ كاپىرنىڭ ئۆزى بىزنىڭكى شەرقىي تۈركىستان دەۋاتقان چېگرىنىڭ ئۇ تەرىپىدە. ئەمدى ئۇ يەرگە بۇلار نېمە قىلدى؟ تاجاۋۇز قىلدى. زېمىنىمىزنى نېمە قىلدى؟ بېسىۋالدى. قىلمىغان ئەسكەرگىچۇ قالمىدى. شۇڭا ھاكىمىيىتىمىزنى ۋەيران قىلىۋەتتى. مانا مۇشۇنداق قىلىپ ھازىرقى ھېچقانداق بىر ئەركىنلىك ياكى ئۇنداق ئىبادەتچۇ قويمىدى. ئۇنداق بولغاندىكىن بۇلارنىڭكى قىلغان ئەتكەن ئىشلىرىنىڭ ئۆزى ئايەتتە تۇرسۇن. تېخى بىزنىڭكى ئۆزىمىزنى نېمە دەيدۇ؟ بۇ تېررورىستى، بۇ بۆلگۈنچى، ئانداق، مۇنداق دەپ بىزنى ھاقارەتلەپ، قىلمىغان ئەسكەرگىچۇ قالمايدۇ. يەنى ھەممە كاپىر شۇنداق. ئۇنىڭدىن باشقا كاپىر شۇنداق بولىدۇ. ۋەل پىتنەتۇ ئەكبەرۇ مىنەل قەتل. يەنە ماۋۇ بەشىنچىسى ئەمدى. ۋە پىتنە، پىتنە قىلىش، يەنى شىركتىن ئىبارەت بولغان نەرسە سىلدىن. بۇ بولسا مانا ئۆلتۈرۈشتىن. مانا سىلنى نېمە قىلىشتىن؟ سىلنى ئۆلتۈرۈشنىڭكى ئۆزىدىن ئەڭ چوڭدۇر دەيدۇ. سىل ھازىر نېمە؟ يۇقىرىدا مانا بۇ يەردە ئاللا كاپىر بولۇش دېدى. مانىڭدا ئەمدى نېمە دېدى؟ سىلنىڭ ئۆزى مۇشرىك ھازىر. مۇشرىك بولغاننىڭ ئۆزى سىلنىڭكى ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان ھېلىقى ئۆمەر ئىبن ھەزرەمى دېگەن ئادەمنى ئۆلتۈرۈشتىنمۇ نېمە؟ بەك كاتتا بۇ، ئېغىر بۇ دەيدۇ. بۇ نېمە ئۇ ئېغىر؟ بۇ ئېغىر، قانداقسى ئېغىر؟ چۈنكى ئۇ پىتنىنىڭكى ئۆزىنى، ما يەردە نېمە دېدى؟ شىرك دېدى. ئەمدى پىتنە دېگەن گەپنى ئۆزى بىر قانچە قاتا دېدۇق. پىتنىنىڭكى ئۆزى ئەسلىدە لۇغەت مەنىسىنىڭ ئۆزى ئالتۇننى، كۈمۈشنىڭ ئۆزىنى ئوتتا تاۋلاپ، رەسمىي ئۇ ما ئالتۇن، ما ئۇ ئالتۇن ئەمەسكەن، جاكەن ياكى تۆمۈركەن دېگەن ئايرىش ئۈچۈن قىلىدىغان گەپنىڭ ئۆزىنى پەتەنە دەيدۇ. ئەسلى لۇغەت مەنىسى شۇ. ئەمدى كېيىن بۇنى سىناش دېگەن، بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى سىناش دېگەن، ئىمتىھان دېگەن مەنىدە، ئىمتىھان بېقىپ ئۆتكۈزەمدۇ، ئۆتەلمەمدۇ دېگەن سىناپ بېقىش تەرىقىسىدىكى بۇ نەرسە ئىشلىتىلدى. مانا بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق كۇپۇر، گۇناھ، مەسىيەت، ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇنداق مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، مۇئامىلىسى بۇزىدىغان ھەر قانداق بىر ئىشقا زىت مۇشۇنداق كەلگەن نەرسە ھەممە نېمە دەپ ئاتالدى؟ ئۇنىڭ ئۈچۈن پىتنە دەپ ئاتالدى. چۈنكى ئۇ ئىشنىڭكى بولۇشى ئۇ مۇئمىنلارغا نېمە بىر سىناق. سىناق بولغاندىكى سىناقنىڭ ئۆزى تاۋلاش، ھەقىقىي تەقۋا، مۇتتەقى بولغان مۇئمىنلار قانداق قاۋۇ؟ مۇئمىننىڭكى ئاغزى دەپ قويۇپ مۇنداق قىلىپ كەتكەن نېمە؟ مانا مۇشۇ ئارقىلىق نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى سىنايدىغان گەپ. بۇ ئېتىباردا شۇڭا كاپىرمۇ شۇ، ئەشەدە كاپىر بىلەن تۇرۇشنىڭكى ئۆزىمۇ شۇ، شۇ. مانا شۇ ۋاقىت ئۆزىدە مۇشرىكمۇ ئاشۇنداق تۇرغان. تۇرغاندىن كېيىن ئۇ. ئاندىن كېيىن يەنە بىرسى، ئاندىن كېيىن بۇ يەردىكى ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ بۇ يەردە پىتنىنىڭ ئۆزى مۇشرىك دېگەن مۇشۇنداق تەپسىر قىلدى. ئەمدى بۇ يەردە يەنە بىرسىگە ئاندىن كېيىن شۇ نېمە قىلىپ پىتنە قىلىش، يەنى ئاش مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى دىنغا كىرگۈزمەي، ئۇنى ئازابلاپ، قىيناپ، سولاپ، ئۇنى خارلاپ، ئېزىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىزنىڭكى ئايىلىقى ئۆمەرۇل ھەزرەمىنىڭكى ئۆلتۈرۈشتىن بۇ بەك ئېغىر دەيدۇ. نېمە ئۇ؟ ئۇ دېگەن ئۆلتۈردى، تۈگىدى ئۇ. ماچۇ، بىر ئادەم ئەمەس، بىر قانچە ئادەمنى ئۆزى ئۆلتۈرۈپ، ئاشۇ پىتنە قىلىپ، قىلىپ، ئۆلتۈرۈپ، ماللىرىنى مۇسادىرە قىلىپ، قىيناپ، تۈرمىگە سولاپ، مۇشۇنداق قىلىۋاتىسىلەر. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشىڭلارنىڭ ئۆزى سىلىنىڭكى ئا ئىشىڭغا قارىغان ۋاقتىدا نەتىجىسى نېمە؟ ئېغىر. نېمە ئېغىر؟ ئۇنداق بولغاندىكىن سىلەر مۇشۇ يەرگە مۇشۇنداق كېلەمسىلەر؟ ياكى مۇسۇلمانلارنىڭ ئۆزىنى مانا خاتا بىر چۈشەنچە بولۇپ قالغان. خاتا بىر چۈشەنچە بولۇپ قالغاندىن كېيىن ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق مۇھەممەد ئەلەيھىسسالامغا سەن بۇنى چۈشەندۈرۈپ قوي. مۇسۇلمانلار شۇنداق، ۋاي، بۇ قانداق بولدى بۇ ئىش؟ بۇ قومۇنداق بولامدۇ؟ دېگەن ئاشۇنداق بىر گەپ سۆز بولۇپ قالغان. بولۇپ قالغان ۋاقتىدا ئەنە شۇ دېگىنىمىزدەك باشتا بولدى شۇ سورىغان. سورىغان ۋاقتى ئۆزىدە ما ئىش شۇ مۇشۇنداق بولدى، ئەي مۇسۇلمانلار. ئۇنىڭكى قىلغان ئىشى نېمە؟ ما سىلىنىڭكى قىلغان ئىشىدىن ئەڭ ئېغىر. ھەتتا بۇلارنىڭكى قىلىپ قالغان ئىشىنىڭ ئۆزى قەستەن ئەمەس. يەنە بىرسى نېمە؟ ئۇ گۇمان. گۇماننىڭ ئۆزىدىن مانا ھازىر جۇمەدىل ئۇخرا دېگەن ئاينىڭكى ئۆزى تېخى چىقماي تۇرۇپ، تېخى چىقىپ كەتمەي تۇرۇپ، چىقمىدى دەپ گۇمان قىلىپ قالغان گەپ. ئەسلى چىقىپ كەتكەن گەپ، رەجەب ئاينىڭ ئۆزى كىرىپ قالغان گەپ. بۇ گۇمانىي بىر مەسىلە. ئۇنداق بولغاندىكىن بۇنى ئاپىرىپ مۇشۇنداق قىلساڭچۇ بولامدۇ؟ بۇ نېمە؟ ئۇ ئېغىر دەيدۇ ئەمدى. ئەمدى كاپىرلار مانا مۇشۇنداق مۇشرىكلار مۇشۇنداق، مۇشۇنداق جىنايەتكە ئىگە بولغان بىر كىشىلەر. مۇنداق بىر كىشىلەر. ئۇنداق بولغاندىكىن ئۇرۇش قىلىپ قالساق، ئۇ جان بۇ ئۆرەم ئاي نېمە؟ ئەمدى بۇ يەردە ئۇلۇغ ئاي دېدۇق، ئۇلۇغ ئاينىڭكى ئۆزى بىرسى نېمە؟ زىلقەدە، زىلھەججە، مۇھەررەم، رەجەب. يەنە بىرسى بار، ھەج ئايلىرى دەيدىغان. ھەج ئايلىرىنىڭ ئۆزىدە ئالدىنقى قېتىمدا توختىتىپ ئۆتۈلدۇق. ئۇ قاۋۇ شاۋۋال، زۇلقەدە، زۇلھەججىدىكى 10، 70 كۈن. ياكى بولمايدۇ. باشقا يەنە ئومۇم، باشقا ئۆلىمالىرىمىز كۆز قارىشىچە، يەنى نېمە؟ شاۋۋال، زۇلقەدە، زۇلھىججىنىڭكى ئومۇمىسى، يەنى 3 ئاي. بۇ نېمە بولىدۇ؟ بۇ ھەج ئايلىرى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە ئۇلۇغ ئاي دەيدىغان بىر ئايچۇ بار. بۇ ئاينىڭكى ئۆزىدە نېمە ئۇ؟ بۇ ئاي دېگەن ھازىرقى دېگەندە ئاشۇ تۆت ئاينىڭ ئىچىدە ئۇرۇش قىلىش، بىر نەرسە قىلىش، ۋە ھاكازا قىلىش ھەرگىزچۇ قىلمايدۇ. كاپىر چېغىدا، كەبىنى ھۆرمەتلەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تۆت ئاينىڭ ئىچىدە ئىش قىلساق بولمايدۇ، بىر-بىرسىگە ئۇرۇشۇپ ئۇنداق قىلمايدىغان، باسقۇنچىلىق قىلمايدىغان، ئادەم ئۆلتۈرمەيدىغان ئاشۇنداق ئىشنىچۇ قىلىدۇ. ئۇ چاغدا نېمىشقا؟ شۇ ئاينىڭ ئىچىدە بۇلار مۇشۇنداق، يەنە تۇرمۇش بىر نەرسە مۇشۇنداق قىلىۋالدى دەپ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئىشنىچۇ بەكەتكەن گەپ بۇ. ئەسلى شۇ ھېلىقى ئاللانىڭكى، شۇ ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ دېيىشى بىلەن بولغان بىر ئىش. ئەمدى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى، مۇشۇ تۆت ئاينىڭ ئىچىدە ئۇرۇشنىڭ ئۆزى دۇرۇسمۇ، دۇرۇس ئەمەسمۇ؟ ئەمدى ئەسلىدە بۇ دۇرۇس ئەمەس. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زامانىدىكى نېمىسىدە زادى ئىبراھىم ئەلەيھىسسالام تارتىپ، بۇ ئۇلۇغ ئاي دەپ بەكىتىلگەن. بۇنىڭغا قارىتا بۇ ھۆكۈم مانا ئەبەدۇل ئەبەد مەۋجۇتمۇ؟ ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئايەتنىڭ تىلاۋىتى بولغان بولسىمۇ، ھۆكمى ئەمەلدىن قالدىمۇ دېگەن مەسىلىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىز ئىككى خىل كۆز قاراش باركەن. بىرسى، ئۇلۇغ ئاينىڭ ئىچىدە نېمە، ئۇرۇش قىلىشنىڭ ئۆزى ھارام، بۇ دۇرۇس ئەمەس، گۇناھ كەبىرە دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلدىن قالدى. چۈنكى ئاللا تائالا ئۇنىڭدىن كېيىن نېمە بىر مۇنچە ئايەت چۈشۈردى. مەسىلەن، باراءەت، يەنى ئۆتكەن قېتىم، فأينما ثقفتموهم فاقتلوهم حيث وجدتموهم، حيث ثقفتموهم. سىلەر ئۇ مۇشرىكنى نەدە تاپساڭلار ئۇنى ئۆلتۈرۈڭلار دېگەن مەزمۇندىكى نېمە بار؟ ئايەتچۇ بار. ھەم ئۇنىڭ ئۈستىگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ھاياتىدا مۇشۇنداق بولغان ئۇ يەر بۇ يەردىكى ئۇرۇشنىڭ ئۆزىدە، ھەتتاكى شۇ زۇلقەدە، ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق رەجەب دېگەن ئايلارچۇ بولۇپ قالغان. بولغاندىكىن شۇ ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ نېمىتى ئۇ، قىلساق بولمايتتى، ئۇرۇش ئەۋەتمەن، ما ئۇلۇغ ئاينىڭ ئۆزىدە مەن ساقلاپ تۇراي، پالان ئاي كەلگەن ۋاقىت قىلدى دېمىگەن. دېمىگەندىكىن مۇشۇ ئىككى خىل سەۋەبتىن بۇ نېمىنىڭكى، بۇ ھېلىقى ئۇرۇش قىلىشنىڭكى ئۆزى ئۇلۇغ ئاينىڭ ئىچىدىكى بۇ ئەمەلدىن قالدى، بۇ مەنسۇخ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر بار، ياق، مەنسۇخ ئەمەس. ئۇ ھازىرغا قەدەر بۇ كۈچكە نېمە؟ ئىگە. ئەگەر ئۇ ئادەم ئۇنداق قىلسا، ئېغىر دەرىجە ئىشچۇ قىلىپ قالىدۇ، دەپ مۇنداقچۇ قارايدىغانلار بار. بۇ سەلەپلەرنىڭ زامانى تارتىپ بولغان بىر ئىختىلاپ. نېمە زامان زادى؟ بۇ ئاساسەن جۇمھۇر ئۆلىمالىرىمىز بۇ ئەمەلدە قالدى دەيدۇ. ئامالدىچۇ قالدى. يەنە تېخى ئاللا تائالا يەنە بۇلارنىڭكى ئەسكىلىكىنى يەنە بىرنى دەۋاتىدۇ. ۋاي، بۇ تېخى، سىلەر ئويلاپ قالماڭلاركى، ئۇ ھۆرمەتلىك ئۇلۇغ ئاينىڭ ئىچىدە ئۇرۇش قىلىپ، بەك ھۆرمەتلەپ ئۇرۇش قىلمايدىغان ئوخشايدۇ سىلەر بىلەن، دەپ ئۇنى ئويلاپ قالماڭلار. قانداق؟ نېمىشقا؟ ولا يزالون يقاتلونكم. مانا ئۇرۇشىدۇ بۇلار سىلى بىلەن، يەنى كاپىرلار سىلى بىلەن نېمە قىلىدۇ؟ داۋاملىق ئۇرۇشنى داۋاملاشتۇرىدۇ. توختاپ قالمايدۇ دەيدۇ. بىر مىنۇت، بىر سېكۇنتچۇ توختاپ قالمايدۇ سىلى بىلەن ئۇرۇشتا. ئۇرۇشۇش شۇ نېمىشقا؟ نېمىشقا ئۇرۇشىدۇ دېسە، ئىمام سۇيۇتىنىڭ ھەتتا كەي دەپ ئىللەت دەپتۇ. نېمىشقا ئۇرۇشىدۇ دېسە، سىلىنىڭكى ئۆزۈڭنى، سىلىنىڭكى دىنىڭدىن چىقىرىش ئۈچۈن. قايتۇرۇش ئۈچۈن. يەنى مۇشۇ دىندىن ئايرىلىۋاتاي دەپ بۇلار پەقەت شۇنى مەقسەت قىلىپ، ياكى پۇل-مال، ياكى ھوقۇق، ياكى زېمىن مەسىلىسى ئەمەس دەيدۇ. پەقەت مۇشۇنىڭكى قانداق قىلىپ ئاشۇ دىنىدىن، ئىسلامدىن قانداقكى بۇنى نېمە قىلىپ، ياندۇرۇپ، مۇشۇنداق قىيناپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق مۇسادىرە قىلسام، دىندىن يېنىپ كېتىدۇ بۇلار، دەپ مۇشۇنى ئاساس قىلىپ بۇلار داۋاملىق ئۇرۇش قىلىدۇ دەيدۇ. سىلەر ئۇنداق گەپنى قىلىپ قويسا، ۋاي، ۋاي، ھەرەم ئۆلۈك ئۇلۇغ ئايتى، مۇنداق دەپ قويسا، ۋاي، سىلەر ئىشلىپ كەتمەڭ ئۇنىڭغا دەيدۇ. بۇنىڭكى ئەسلى مەزى، نېمىسى، خۇيى، ئۇنىڭكى ئىدىيىسى، ئېڭى، چۈشەنچىسى شۇ دەيدۇ. بۇنىڭكى چۈشەنچىسى يا دۇنيا نېمە ئەمەس، پەقەت سىلىنىڭكى ئۆزى دىندىن يىراقلاشتۇرۇپ، دىننى چىقىرىۋېتىش. بۇ دەيدۇ، بۇ داۋاملىشىدۇ دەيدۇ، توختاپ قالمايدۇ. مۇشۇنداق دەپتى، مانا بۇنىڭكى ئەمەلىيىتى شۇنداق بولۇقلۇق. تا قىيامەتكىچىلىك كاپىر بىلەن مانا ئىسلامنىڭكى ئوتتۇرىسىدا بولغان كۈرەشنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمدى ئاتالغۇدا بار، ئاتالغۇدا بار. ۋاي، دېموكراتىيە، بىر دەيدۇ، ئۇ بىر ئاغزىدا بىر گەپ. ئەمما ئەمەلىيەتتە شۇنداق بولۇشى مۇمكىن. ياكى ھازىرقى زېمىن يا بايلىق مەسىلە. ئەمما بۇ دەۋاتقان نېمە ئۇ ئاغزى بىر گەپ. ئەمما ئەمەلىيەتتە بۇ نېمە دەپ ئاتايدۇ ھازىر بولۇۋاتقان ئۇرۇشنىڭ ئۆزىمۇ دىنىي ئۇرۇش دەپ نەچچە دەۋاتىدۇ. دېگەندىكى بۇ يەردە نېمىشقا؟ مانا بۇلارنىڭكى ئۆزى مۇشۇنداق شۇ مۇسۇلمانلارنى بىر تەرەپتىن چىدىمايدۇ. قارىسا ھەممە بايلىق مۇشۇ مۇسۇلماننىڭ قولىدا. شۇنداق ياخشى كېتىپ قالغان. يا بۇلارنىڭ بىرسى قوپۇپ، يا ئۇلارنىڭ زېمىنىغا ھۇجۇم قىلماق دېمەكلىك. شۇنداق راھەت، پاراغەت ئىشلار ياشاۋاتقان. ئۇلارنىڭكى ئادەملىرى شۇنداق ئۆلە-تىرىلىشكە قارىماي، ئاشۇنداق قۇلدەك ئىشلەپ، ئاشۇنداق كېتىپ قالغان. ئۇنداق بولغاندىكىن، بۇلارغا بۇ بايلىق نەدىن كېلىدىغاندۇ دەپ چىدىماي، مانا ئاللا، مانا مۇشۇنداق چوڭ نېمەت بولغان ئاشۇ ئىسلامنى بېرىپتۇ، پەيغەمبەرنى ئۇنى چىقىرىپتۇ، ئۇنى بايلىق مۇشۇنداق بېرىپتۇ دەپ چىدىماي، بۇنى قانداق ۋەيران قىلىمىزكى دەپ ئاشۇ ئۇرۇشنى قىلىۋەتتى. بۇنىڭ مەقسىتى شۇ. مانا ھەمىشە بولىدۇ كاپىرلار سىلى بىلەن ئۇرۇشۇپ، ھەتتاكى سىلىنى سىلىنىڭكى دىنىڭلىدىن قايتۇرۇشقا، قايتۇرغانلىق جەھىتىدىن سىلى بىلەن داۋاملىق ئۇرۇشىدۇ. إن استطاعوا. ئەگەر ئۇلار تېخى كۈچى يەتسە، ئۇلار ئاشۇ سىلىنى ئۆزۈڭنىڭ دىنىدىن چىقىرىپ، كاپىر قىلىپ، مۇرتەت قىلىشقا كۈچى يەتسە، داۋاملىق نېمە قىلىدۇ ئۇلار؟ مۇشۇ مەن دىندىن ياندۇرۇۋاتىمەن دېگەن مەقسەتنىڭ جەھىتىدىن سىلى بىلەن شۇ ئۇرۇشىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ، يقاتلونكم دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىمام سۇيۇتى، أيها المؤمنون. مانا كاپىرلار سىلى بىلەن، ھەي مۇئمىنلار دەيدۇ. ھەتتانىكى ئۆزى كەي دەيدۇ. ھەتتانىكى يەنە بىر مەنىسى ئىللەت. ئىللەت بولۇپ كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى مەنىسى بولىدۇ، كەيچۇ بولىدۇ. كەي بولغان ۋاقتىدا ئۇ كەينىڭكى تەھتىدە يەنە نېمە بار؟ مۇزمەر بولغان ئەن بار. ئەننىڭكى ئۆزى ئۇ چاغدا قانداق قىلىدۇ؟ ئۇ مۇزارىنىڭكى ئۆزى نەسبچۇ قىلىدۇ. نېمە قىلىدۇ؟ نەسىپ قىلىدۇ. مانا ھەتتا يەرۇددۇنەكۇم. ئەسلى يەرۇددۇنەكۇم. يەرۇددۇنەكۇم بولغاندىكىن، ئەسلى نەسبنىڭكى جەھىتىدىن يا ئەپئال خەمسە دەپ بىر نېمە بار، بەش پېئىل دەپ. شۇنىڭكى ئىچىدە نەسب يا جەر ئۇ نېمە، يا نەسب ياكى جەزم بولغان ۋاقتىدا ئۇنىڭكى ئاخىرىدىكى نۇنچۇ چۈشۈپ كېتىدۇ. شۇنىڭدەك يەرۇددۇنەكۇم، ئەنە بۇ شۇنىڭ قاتارىدا بولغاندىكىن نەسبنىڭكى جەھىتىدىن، ئاۋۇ ئەن دېگەن مۇزمەر بولغان، ھەتتادىن كېيىن شۇ ئەننىڭكى سەۋەبىدىن يەردە نۇن نېمە قىلىپ كېتىپ، ئۇ يەردە چۈشۈپ كېتىپتۇ. ئەمدى بۇ يەنە كەي ئىللەت دەپتۇ. يەنى ئۇلار بىلەن، ئۇلار سىلەر بىلەن داۋاملىق ئۇرۇشى، نېمىشقا ئۇرۇشىدۇ؟ نېمە مەقسىتى بار دېسە، سىلىنى دىندىن چىقىرىش ئۈچۈن دەپتۇ. بۇ ئىللەت شۇ دەپتۇ. ئەمدى يەنە بىر مەنىسىدە غايە دەپ ئالساق بولىدۇ، مەسىلەن، ئەكەلتۇ سەمەكە رەئسىھا. مەن بېلىقنى يېدىم بېشىغىچىلىك، يەنى ھەتتا بېشىغىچىلىك دېگەن گەپ مانا شۇ. يەنى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بۇ مەنىنى ئېلىپ، ھەتتاكى سىلەر بىلەن داۋاملىق ئۇرۇشىدۇ، سىلىنىڭكى ئۆزۈڭنى دىندىن چىقىرىۋاتقان قەدەر. غايىسى شۇ، دىندىن چىقىرىش. قاچان دىندىن چىقىرىپ بولسا ئىسلام دىنىدىن، ئاندىن كېيىن بۇ ئۇرۇش نېمە قىلىدۇ؟ توختايدۇ. نېمىسى ماقۇل دەپ ئاشۇ ھارام نەرسە قىلىپ، ئاشتاق دىندىن چىقىپ، ئاشتاق قىلساڭ بۇ دەيدۇ. بۇ مەنىمچە بولىدۇ. سىلىنىڭكى دىنىڭلاردىن كۇپۇرغا، نېمە قىلغان، مەن قايتۇرغان شۇ جەھىتىدىن نېمە قىلىدۇ ئۇ؟ ئۇلار مۇشۇ جەھىتىدىن ئۇرۇشىدۇ. ئىنىستەتائۇ. ئىنىستەتائۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۇلار سىلىنى شۇ سىلىنىڭ دىنىڭدىن قايتۇرىدۇ. قايتۇرۇش نېمە قىلىش ئۇ؟ ئەگەر كۈچى يېتىپ قالسا. كۈچى يەتسە قايتۇرىدۇ. ئەمما ھەرقانچە بىر نەرسە قىلسىمۇ نېمە ئۇنى قىلالمايدۇ، ئۇلار كۈچى يەتمەيدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىمان بىر ئادەمنىڭ قەلبىگە رەسمىي كىرىدىكەن، رەسمىي ئىشىنىپ، بىلىپ، چۈشىنىپ تۇرۇپ ئاشتاق قىلىدىكەن، ھەرگىز ئۇ ئادەمنىڭكى ئېتىقادىدىن بۇ ئىماننىڭ چىقىشى ناھايىتى نېمە؟ تەس. بەك ئاز. شۇڭا تارىختىن بۇيان ھەم كۈنىمىزدىمۇ بىر مۆمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنىڭكى غەيرىي دىنگە چىقىپ كېتىپتۇ، ئىسلام دىنىدىن چىقىپ كېتىپتۇ، مۇرتەت بولۇپ كېتىپتۇ دېگەن گەپ ناھايىتى ئاز. يۈزدىن ياكى 1 مىليون، نەچچە مىليون بىرەرسى چىقىپ قالىدۇ. مەسىلەن، بىزنىڭ ئۇيغۇرنىڭكىدەك. ئوپئوچۇق ھازىر ئەمدى. نېمە قىلايدۇ؟ دىندىن چىقتىم دە، دېيەلىگەن جاكارلايدىغان ئىش شۇ بار. ئۇنىڭ باشقا يەردىمۇ شۇ. ئۇنىڭ نېمىشقا؟ چۈنكى ئىمان شۇنداق بىر تاتلىق، بىر ھۇزۇر، بىر نېمىكى. ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى بولسا، ئۇ ئادەم نېمىكى، ھۇزۇر، ھالاۋەت، پۈتۈن، ئانا، ئوبدان ئىشنىڭ ھەممىسى ئەكېلىدۇ. مانا بۇ توغرىلىق نېمە بار؟ يەنە ئايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسى شۇ بار. دېمەك، بۇلارنىڭكى ئۆزى، ئىسلام دىنىنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ قەلبىدە بولسا، ھەرقانچە كۈچ ئاپاشتا ئۇرۇشۇپ قىلسىمۇ، ئۇنى كۈچ يەتمەيدۇ. نېمە قىلالمايدۇ؟ كۈچ يەتمەيدۇ. مانا، كۈچ يەتمەسلىكنىڭ ئۆزىدە تارىختا بۇيان نەچچە قېتىم تەجرىبىدە شۇ ئۆتكەن. شۇ دىننىڭكى ئۆزىنى مەن ياندۇرۇۋاتىمەن دەپ قىلمىغان ئەسكىرى قالمىغان. مانا ئاشۇنداق قىپتى، يەنە بىر مەزگىل ئۇ گۇيلار، ئۇ زالىمنىڭ ئۆزى ۋەيران بولغاندىن كېيىن نېمە كەلدى يەنە؟ يەنە ئۆز جايىغا مۇسۇلماندەك ھەممىسى تېخىمۇ ئېتىقادقا مۇشتاق چۈشۈپ كېتىپ قالغان گەپ. ئەمدى شۇنداق بولسىمۇ دەيدۇ ئاللا تائالا، كىمكى سىلىنىڭ ئىچىڭدىن مۇرتەت بوپتۇ، ئۆزىنىڭ دىنىدىن نېمە قىپتۇ، يېنىپتۇ. ۋەمەن يەرتەدىد. ئەمدى ۋەمەن يەرتەدىد دېگەن گەپنىڭ ئۆزى مەن دېگەن ھۇرۇپ، ئىسىم شەرت بولغاندىكىن بۇ جەزم قىلىدۇ. ئەسلى ۋەمەن يەرتەددە. ئىرتەددە، يەرتەددۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇ نېمە قىلدى؟ قايتسا دېگەن نېمە بولىدۇ؟ مەنىدۇ. رەددە دېگەن قايتۇردى دېگەن گەپ. ئەمدى قايتسا، يەنى قىينىۋالسا ئۆز ئىختىيارى بىلەن قانداق قىپتۇ ئادەم؟ ئاشۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلىپ كەتتى دەپ ئۆز ئىختىيارى بىلەن ئاشۇ دىننى سەت كۆرۈپ، باشقا دىننى ئۆزى ياخشى كۆرۈپ، ئاشۇنداق دىندىن چىقىپ كەتكەن بولسا دېگەن نېمە مەنىدە. ئەسلى يەرتەددە دېيىش كېرەك. شۇڭا يەرتەدىد دەپ شۇ كېپتۇ. بۇمۇ نېمە؟ دۇرۇس يەنى. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم كاپىر بولغان ھالەتتە شۇ مۇرتەت بولۇپ، دىندىن چىقىپ، يېڭى دىنگە كىرگەن ھالەتتە بۇ ئادەم ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا قانداق بولغاندىكىن؟ مانا بۇنىڭ ئاقىۋىتى بەك ئېغىر. ئاشۇنداق بولغان بولسا، ئۇلائىكە ھەبىتەت ئەمالۇھۇم فىددۇنيا ۋەل ئاخىرە. مانا ئۇلارنىڭكى، مانا دۇنيا ۋە ئاخىرەتتىكى ئىشلىرىنىڭكى ھەممىسى بىكار چۈشۈپ كېتىدۇ. نېمە بولۇپ كېتىدۇ؟ بىكار چۈشۈپ كېتىدۇ. يەنى شۇ ئىسلام دىنىدىن چىقىپ كېتىشنىڭكى ئالدىدىكى بارلىق ئىشنىڭ ھەممىسى يوق ئورنى بولۇپ، نۆل ئورنىدا چۈشۈپ بولىدۇ. مانا ھەرقانچە ياخشى ئىش قىلغان بولسا، ئۇنى ئەمەلدىن قالدى، ئۇ يوق. شۇنىڭدەك مانا نىكاھ مەسىلىسى، ئۇنىڭدىن باشقا پۈتۈن ئىشلارنىڭ ھەممىسى مۇسۇلمان بولغان ۋاقتىدا چىققان ھەممە نەرسە ئۆزى ئايالى ئۇنىڭدىن ئاجراپ، ئۇ تالاق قىلدىم دېمىسىمۇ، ئاپتوماتىك ھالەتتە ئەر-ئايال ئاجراپ كېتىدۇ، ئاجرىشىپ كېتىدۇ. بۇ ئاجراپ كېتىپ، مانا تۇغقانلىرىمىز بىر-بىرسى ۋارىس بولۇش، ئاتىسى، ئاپىسى ياكى بالىلىرى ئۇنىڭ ۋارىس بولۇش، مىراسخورلۇق دەيدىغان بۇنداق بىر ئىشنىڭ كەلسە ھەممىسى نېمە قالىدۇ؟ ئەمەلدىن قالىدۇ. ئەمەلدىن چۈشۈپ قالىدۇ. مانا بۇ دۇنيانىڭ ئۆزىدە دۇنيانىڭ ئۆزىدە مانا ئۇنىڭكى ئەمىننىڭكى بېكا بولۇشىچۇ شۇ. دۇنيادا. بۇ بولىدۇ. ئەگەر كاپىر بولغان بولسا، ئۇنىڭ خوتۇنى تالاق. شۇنىڭدەك بۇ ئادەم بىلەن قالغان كىشىلەرنىڭ ئوتتۇرىدىكى مىراس ۋە ئۇنىڭدىن باشقا ھوقۇقلار بار. بۇنىڭ ھەممىسى ئەمەل قىلىپ، ئۇلارنىڭ ئۆزى كاپىردەك مۇئامىلە قىلىنىدۇ. نېمىدە؟ كاپىردەك مۇئامىلە قىلىنىدۇ. ئەمدى ئاخىرەت شۇ. ئاخىرەتنىڭ ئۆزىدە مانا دوزاخقا كىرىپ، مەڭگۈ، مەڭگۈ ئۇ يەردە شۇ كۆيىدۇ. ئۇ يەردە نېمە قىلغان؟ كۆيگەن گەپ. ئاخىرى نېمە ئۇ؟ مانا، نېمىچۇ؟ مانا باتۇپ كېتىش شۇ. ئەمدى ھەبىتەت دېگەن گەپنىڭ ئۆزىنى ئىمام سۇيۇتى دەيدۇ، بەتەلەت دەيدۇ. بەتەلەت دېگەن بىكار چۈشۈپ كەتكەن، باتۇپ كەتكەن، ھېچقانداق ھېسابقا ئېلىنمايدىغان، قاتارغا ئېلىنمايدىغان ھالەتكە چۈشۈپ كەتتى. ئەسلى ھەبەتەت دېگەن گەپنىڭ ئۆزى، مۇشۇ قورساق كۆيۈپ كەتكەن بولسا، ئۇنى، قورساق ئىششىرىپ كەتكەنلىكىنىڭ ئۆزىنى ھەبەتەت دەيدىكەن. يەنى قورساق كۆپۈپ، يەنى بىر ھايۋاننىڭ ئۆزى بىر نەرسە ئوت ياش، بىر نەرسە تازا يەپ، ئاش ئارقىدىن راست قورسىقى كۆپۈپ، ئاندىن كېيىن بىر شاخنى قويۇۋاتىدۇ. ئۇنىڭكى ئۆزىنى ھەبىتەت دەيدىكەن. ھەبىتەت دەپ ئىشلىتىدىكەن. بۇنىڭ ئۆزىنى ئەمدى، ھەبىتەتنىڭ ئۆزىنى ئەمدى، ھېچقانداق بىر ئەمەلنىڭ ئۆزىدە ئۇ يەردە قالماسنىڭ ئۆزى. ئۇ ئادەمنىڭكى ئىچىگە كىرگەن ئىسلام دىنى ئەمەلنىڭ ھەممىسى قانداقكى شاخ چىققاندەك پۈتۈنلەي ھېچقانداق بىر نەرسە قالماي ئاشتاقچۇ چىقىپ كېتىدۇ بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىدىن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئەمەل، ھېچقانداق ئەمەلسىز بولىدۇ دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن فلا اعتداد بها ولا ثواب عليها. ئاندىن ئۇنىڭدىن ئۇلارغا ھېچقانداق نېمە ئۇ؟ فلا اعتداد بها. مانا ئۇ ئادەمنىڭ بۇ ئەمەللىرىنى ھېچقانداق قاتارغا ئېلىشقا بولمايدۇ. مۇسۇلمان دەۋرىنىڭ ئۆزىدە قالغان ھېچقانداق بىر ئەمەل قاتارغا ئالمايمىز. نىكاھ ئىشى دەيمىز، ئىلىم، ۋە ھاكازا ھېچقانداق ئەمەلگە ئېلىنمايدۇ. قاتارغا ئېلىنمايدۇ. ۋە ئاخىرەتتە ئۇ ئادەمگە ساۋابمۇ چوڭ، يەنى مۇشۇ دۇنيا ئۆزىدە مەن ئۇ كاپىر بولۇشقا مانداق ئىش قىلىۋاتقان، ئانداق قىلىۋاتقان ساۋابنىڭ يۈزىمۇ چوڭ يوق. ھەممىسى سىپىر چۈشۈپ كېتىدىغان گەپ. ئەمدى ما يەردە دەيدۇ ئىمام سۇيۇتى، والتقييد بالموت عليه يفيد أنه لو رجع إلى الإسلام لم يبطل عمله فيثاب عليه دەپتۇ. ما يەردە بىر گەپنى قىپتۇ. ئەمدى ئاللا تائالانىڭكى ما يەردە ئۆلۈمنى قەيت قىلىشى. يەنى كىمكى مۇرتەت بولسا سېنىڭ ئىچىڭدىن، مۇرتەت بولۇپ ئۇنىڭدىن كېيىن ئۆلسە دېدى. ئۆلسە، مۇرتەت بولۇپ ئۆلسە دېدى. مۇرتەت بولۇپ ئۆلسە دېگەن گەپنى بۇ يەردە قەيت قىلىشنىڭكى سەۋەبى نېمىشقا دېسە، بۇ مۇرتەت بولۇپ ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا ئارقىدىنلا بۇ ئادەمنىڭكى ھېچقانداق ئەمىلىچۇ يوق بولۇپ، بۇ ھەممىسى ۋەيرانچۇ بولىدۇ دېدى. دېگەندىكىن، ئۇنداق بولغان بولسا بۇ گەپ شۇنى پايدا بېرىدۇ دەيدۇ. شۇنى پايدا بېرىدۇ جەزمەن، ئەگەر بۇ ئادەم ئۆزى ئىسلامغا قايتىپ قالغان بولسا، يەنى ئۆلۈشنىڭكى ئالدىدا بۇ ئادەم ئىسلام دىنىدىن يېنىپ، ئۇنىڭدىكى ئۆلگۈچە باغدا ۋاي خاتا قىپتىمەن قايتىدىن ئىسلامغا يېنىپ قالغان بولسا، ئۇ چاغدا بۇنىڭكى ئەمىلى باتىل بولمايدۇ دېگەن گەپ. بۇ يەردە بۇنىڭكى ئەمىلىنىڭ باتىل بولۇشىنى ئاللا تائالا مۇنداق دېدى. يەنى مۇرتەت بوپتۇ، مۇرتەت بولغاندىن كېيىن شۇ كاپىرلىق ھالەتتە ئۆلۈپتۇ. ئۆلگەن بولسا ئاندىن كېيىن باتىل بولۇپ كەتىدىگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، ئەگەر بىر ئادەم مۇرتەت بولۇپ كاپىرلىق ھالەتتە ئۆلمىگەن بولسا، ئىسلام دىنىغا كىرگەن بولسا، ئۇنىڭكى ئەمىلى نېمە بولمايدۇ؟ باتىلچۇ بولمايدۇ دەيدۇ. نېمە بولمايدۇ؟ باتىل بولمايدۇ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا مۇسۇلمان بولۇپ ئۇنىڭكى يېنىپ كەتكەن بولسا، يېنىپ كەتكەن ئىسلام دىنىغا كىرگەن بولسا، ئۇ ئادەمنىڭكى بۇرۇنقى ئىشىنىڭ ئۆزى يەنە ئەينەن شۇنداقچۇ بېرىلىدۇ. ئۇ ئادەمنىڭكى نىكاھ، خوتۇن، تالاق دېگەن گەپنىڭ ئۆزىچۇ يېنىپچۇ كېلىدۇ. بۇنى شۇ كېلىدۇ دەيدۇ. بۇ كېلىدۇ. كېلىپ ئاندىن كېيىن ئۇ ئەمەلنىڭ ئۆزى بۇرۇنقى كاپىر بولۇشىنىڭ ئالدىدىكى ئەمەل يەنە، ساۋابنىڭ قاتارىدا ھېسابلىنىپ، مۇ ئادەم ساۋاب ئىش قىلدى دەپ مۇشۇنداق شۇ مۇئامىلە قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. ۋە ۋەلا يۇئىدۇھۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئەمىلى باتىل بولمايدۇ، ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ساۋابچۇ بېرىلىدۇ. ۋە ئىئادە قىلمايدۇ بۇ ئادەم. مانا شۇ ئەمەلنى ئۆزى نېمە قىلمايدۇ؟ ئىئادە قىلمايدۇ. يەنى ئىئادە قىلىپ، مەسىلەن، بۇرۇن قىلمىغان، ئوقۇيالمىغان بىر ناماز، بىر نەرسە قىلىپ قالسا، ئۇنى قايتا ئوقۇ ياكى نېمە قىل دېمەيدۇ. شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ بۇرۇنقى ئىشنىڭ ئۆزى ئەينەن نېمە قىلىپ كەلگەن گەپ، يېنىپچۇ كەلگەن گەپ. مەسىلەن، ھەجگە ئوخشاش مەسىلەن دەيدۇ. ھەجگە ئوخشاش. يەنى بىر ئادەم، شۇ ھېلىقى ئاشۇ مۇسۇلمان بولغان ۋاقتىدا ھەج قىپتىكەن. ھەج قىلغاندىن كېيىن مانا، قانداق بولدى ئەمدى كاپىر بولۇپ كېتىپتۇ، مۇرتەت. مۇرتەت بولۇپ كەتكەن بولسا، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆلۈشنىڭ ئالدىدا مۇسۇلمان بولغان بولسا، ئۇ چاغدا، كاپىر بولۇشنىڭ ئالدىدىكى، ھەجنىڭكى ئەمىلىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يەنى شۇ ھەج قىلىپ بولدى بۇ ئادەم. يەنى پەرز ھەجنى شۇ قىلىپ بولدى دەپ نېمە قىلىمىز بۇنىڭغا ھېسابلايمىز. دەيدۇ ئىمام سۇيۇتى. مانا بۇ گەپنىڭ ئۆزىگە ئىمام شاپىي رەھمەتۇللا ئەلەيھ مۇشۇ گەپكە قارايدۇ. مۇشۇ گەپكە قارايدۇ. يەنى ئىمام شاپىينىڭ مەزھىپىدە شۇكەن. ئەمما بىزنىڭكى ھەنىپىي ۋە مالىكىي مەزھەپىمىز ئۇنداق ئەمەس. يەنى بىر ئادەم دىندىن شۇنداق چىقىدىكەن، چىققاندىن كېيىن مەيلى ئۆلۈپ كەتسۇن، شۇنداق بولسا ئۆلمىسىمۇ، پۈتۈن بۇرۇنقى ئىشنىڭ ھەممىسى يوقايدۇ دەيدۇ. نېمە قىلىدۇ؟ يوقايدۇ. شۇنىڭ ئىچىدە يوقاپ، ئۇ ئادەمنىڭكى ھېچقانداق ھېساب-ھۇجۇر ئېلىنمايدۇ. ساۋابىمۇ يوقايدۇ، ھەممە ئىش شۇ نېمە قىلغان گەپ. پۈتۈن ئىشنىڭ ھەممىسى، ھەجنىڭ ھەممىسى يوقاپ، يېڭىدىن بىر ئادەم شۇ بولىدۇ، دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا قارايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇ ئىشنىڭ ئىچىدە پەقەت ئۇ، مەسىلەن، ئەر بولغان بولسا، ئايال ياكى ئايال بولسا، ئەر بولغان بولسا، مۇشۇنداق بولسا، ئۇ چاغدا بۇنىڭ بىلەن پەقەت ئاشۇنداق يېنىپ قالغان بولسا، ئاندىن كېيىن بۇرۇنقى نىكاھ بىلەن شۇنى ياندۇرىدىغان گەپ. ئۇنىڭ نىكاھى شۇ كەتمەيدۇ. ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ نىكاھ. بۇنىڭدىن باشقا ھەممە نەرسە سىفىردىن باشلاپ، نۆلدىن باشلاپ، مۇشۇنداق قىلىدىغان گەپ، دەپ ئىمام ئەزەم مۇشۇنداقچۇ قارايدۇ ئەمدى. بۇنىڭدا مۇشۇنداق ئىككى خىل نېمە بار، كۆز قاراش بار. ماۋۇ ئەمدى ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى مەزھىپىدىكى ئىمام سۇيۇتى مۇشۇ گەپنى شۇ دەۋاتىدۇ ئەمدى. ئەمدى بۇ گەپنىڭكى پايدىسى پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ساھابىلىرىنىڭكى ئۆزىگە قارىتىلسا سەل ئاشكارا بولىدىكەن. يەنى قانداق بوپتۇ، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى كۆرۈپ، ھۇزۇرىدا، سۆھبىتىدە تۇرۇپ مۇسۇلمان بوپتۇ-دە. بولغاندىن كېيىن، نەئۇزۇبىللا، قانداق بولدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىنلا بۇ ئادەم ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغىمىزدا، مانا ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھى، مانا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، پەيغەمبەر ئۆلۈپ كەتكەن كاپىر، ئۇنىڭدىن كېيىن ئۆلگۈچىگە ئارىلىقتا بۇ مۇسۇلمان بوپتۇ. مۇسۇلمان بولسا، ئىمام شافىئى رەھمەتۇللا بۇنى ساھابە دەيمىز دەيدۇ. نېمە دەيمىز ئۇنى؟ ساھابە دەيمىز. ساھابىدەك مۇئامىلە شۇ قىلىمىز دەيدۇ. ئىمام ئەزەم، ياق، بۇ ھەممىسى كاپىر بولدىما، ھەممە ئەمەلنىڭ ھەممىنى ئىپتال قىلىپ، پۈتۈنلەي ھەممىنى چىقىۋەتتى، ئۇ چاغدا ئىلگەركى ساھابە بولدى دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلدە قالمايدۇ دەيدۇ. ساھابە ئەمەس ئۇ دەيدۇ. ئەگەر ساھابىنى ئۆزى كۆرگەن بولسا، ئۇنى تابىئىنىڭ قاتارىدا مۇئامىلە قىلىمىز دەپ، پەقەت مۇشۇ مەسىلىنىڭ ئۆزىدە ناھايىتى ئوچۇق ئاشكارا پەرقلىنىدىكەن. بۇ قالغان مەسىلىدە ئۇنچە پەرقلەنمەيدۇ دەيدۇ. ۋە ئۇلائىكە ئەسھابۇننار ھۇم فىھا خالىدۇن. مانا ئاشۇ كىشىلەر بولسا، مانا مۇرتەت بولغان ئاشۇ كىشىلەر بولسا دوزاخنىڭكى ساھىبلىرىدۇر. دوزاخنىڭ ئىگىسى شۇ دەيدۇ. ئۇلار بولسا دوزاختا مەڭگۈچە قالىدۇ دەيدۇ. ئەمدى دەپ، مانا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ ھېلىقى مۇئامىلە ئىشلىرىنىڭ ئۆزى، جىھاد ۋە ئۇرۇشنىڭكى مۇئامىلىسىنىڭ ئۈستىدە ئوتتۇرىغا قويۇۋاتقان چوڭ بىر نېمە، پىرىنسىپ. چوڭ بىر نېمە، پىرىنسىپ. مانا مۇسۇلمان بىلەن كاپىر ئوتتۇرىدا بولغان ئۇرۇشنىڭ ئۆزىدە كاپىرلارنىڭ قىلغان ئىشىنىڭكى ئۆزى بەك يۇقىرى نېمە، ئەڭ يۇقىرى دەرىجىدە. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئۇرۇشنىڭكى ئۆزىنى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭ ئۆزى تەلەپ قىلىپ، باستۇرۇپ، تاجاۋۇز قىلىش ئۈچۈن يوق. پەقەت مۇداپىئە قىسمى بار. ياكى بولمايدۇ، دەۋەتنىڭ ئۆزىنى ئۇنى، يەنى خەلقئاراغا، دۇنياغا يېيىلىشنىڭ ئۆزى توسقان ۋاقتىدا ئۇنى شۇ قوغدايمىز دەپ قىلىقلىق. بۇنچە بۇ ئۇرۇش شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدىمۇ مانا ئاشۇ كاپىرلارنىڭ باش تەرىپىدە ئۇلار دېگەن ئۆلتۈرۈپ ئاشتاق قىلغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئەگەر ئاشتاق بولۇپ قالسا، شۇ جەرياننىڭ ئۆزىدە بىرەر قېتىم مۇسۇلماننىڭ ئۆزى ئاشتاق توغرا بولمىغان بىر ئىش بولۇپ قالسا، ئۇنى ئاپىرىپ، ئۇنى بىزنىڭكى بولمايدىكەن، ھوي دەپ ئۆزىنى تەنقىد ئۇنداق قىلماڭلار. كاپىرنىڭكى مۇشۇنداق جىق نېمە جىنايىتى بار. جىنايىتى بولغاندىن كېيىن بۇنى قاراپ ئۆزۈڭ مۇنداق قىلدىڭ دېمەڭلار. ئۇرۇشنىڭكى مانا پىرىنسىپ ھاكازا نېمىلىرىدە مۇشۇنداق شۇ ئىش بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. شۇڭا نېمە دەيمىز شۇڭا بىزنىڭ ۋەتەندىكى بولغان ئەھۋاللارنىڭكى ئۆزى مۇشۇ كاپىرلار ھازىر ھەر خىل نەرسە قوللىنىشى ئارقىلىق مانا ئۆزى شۇنداق ئەسكى ھەممىنى قىلىپ تۇرۇپ شۇ يەردە ئاندىن كېيىن بىر نەرسە كۆرسىتىپ كۆردۈڭ مۇشۇنداق قىلدى دەپ ئاشۇنداق شۇ قىلىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلىمىز دېسە ئۇ چاغدا قارشى چىقىپ قالغان ئادەم ۋاي ئانداق تۇرسۇن. بۇ نېمە خاتا. بۇنىڭدىن يەنە مۇشۇنداق نېمە ئېلىنىدۇ، دەرس ئېلىنىدۇ ئەمدى. ولما ظنت سرية أنهم إن سلموا من الإثم فلا يحصل لهم أجر دەيدۇ ئەمدى. ئەمدى ئىمام سۇيۇتى تۆۋەنكى ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىنى دەۋاتىدۇ. ئەمدى ئۇ ۋاقىتتاكى مانا ھېلىقى قوشۇن جەزمەن ئۇلار ئەگەر سالامەت قېلىپ قالسىمۇ گۇناھدىن. ئەمدى ئاللا تائالا چۈشۈپ نېمە دېدى يەنى؟ بۇلارنىڭ قىلغان ئىشى ئەڭ ئېغىر جىنايەت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى سىلىنىڭكى بىر ئادەمنى ئۆلتۈرۈپ قويۇشى ئۇ جىنايەتنىڭ ئالدىدا ھېچقانداق بىر نەرسە ئەمەس. يەنى گۇناھ ئەمەس دېدى. گۇناھ ئەمەس بولغاندىكىن، ئابدۇللا بىن جەھش قاتارلىق 12 ئادەمنىڭكى ئۆزىنىڭكى كۆڭلىدە نېمە تاپتى؟ ھە، گۇناھ ئىش قىلماپتۇ. بىزنىڭ ئىشىمىز توغرا ئىكەن، بولدىما؟ مەن توغرا ئىكەن دېدى. يەنى بىز گۇناھدىن سالامەت قېلىپ قاپتۇق. بىز نېمە قىلماپتۇق؟ ئۇ چاغىمىزدا بىز ئۇ گۇناھ ئىشنى چۈ قىلماپتۇق دەپ ئاشۇنداق گۇمان چۈ قىلدى. گۇمان قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە دېدى؟ فلا يحصل لهم أجر. ئۇنداق بولغاندىن كېيىن بىز گۇناھقۇ قىلمايدىكەنمىز، گۇناھ بولماپتۇ، ئەمما بىزگە ئەجىر بولمايدىكەن. ساۋاب بولمايدىكەن بۇ ئىشىمىز، جاپا تارتىپ نەچچە كۈن. ئۇ نەخلە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ مەككە بىلەن مەدىنە نېمە، مەككە بىلەن يەنە تائىپنىڭكى ئوتتۇرىدا بىر يەردە بىر يەركەن. قارىغان چاغدا مەدىنەمدىن مۇشۇ جەنۇب تەرەپ مەككىدىن ئۆتۈپ ئايلىنىپ، ئاندىن كېيىن تائىپنىڭ تەرىپىدە تۇرۇپ، ئاشۇ يەردىن كىرىپ مۇشۇنداق ماڭغان گەپكەن. بۇ يەردە نەچچە كۈن، 10-15 كۈن كەتتى دەيمەن، ئون نەچچە كۈن. شۇ ۋاقتىدا ئەمدى ئېغىر شۇ ئىشنى قىلىمەن، جاپا تارتقىلىق. جاپا تارتقاندىن كېيىن بۇ يەردە ئەمدى ئا ئىشنى قىلىپ قويغاندىن كېيىن شۇنىڭ ساۋاب يوق ئوخشايدۇ ئەمدى. خاتا ئىش قىلىپ قويدۇسا، ئاللا تائالا ياخشى خاتا ئىش قىلمىدىڭلار. ئەمدى ساۋاب نېمە ئەمەس؟ گۇناھ ئىش شۇ ئەمەس دېگەندىكىن، ھە، ئۇنداق بولسا ئەمسە بىزگە ساۋاب بېرىلمەيدىكەن ئەمسە. بىز شۇنچە ئۇلار جاپا تارتىپ قىلساق دېگەن بىر گۇمان قىلىپ قالدى ئەمدى. قىلىپ قالغان ۋاقتىدا مەن تۆۋەنكى ئايەت نېمە قىلدى؟ چۈشتى. ئۇ قاۋۇ، إن الذين آمنوا والذين هاجروا وجاهدوا في سبيل الله أولئك يرجون رحمة الله والله غفور رحيم دېگەن ئايەت چۈشتى. چۈشۈپ ئۇلار شۇنداق تەسىر، سىلى شۇ قىلسىلەر ئۇ ئىشنى، سىلى ساۋابنى سىلى كۈتىسىلەر. ساۋاب بولىدۇ ئىشىڭلارغا دېگەن شۇ گەپ ئەمدى. جەزمەن ئىمان ئېيتقان ۋە ھىجرەت قىلغان كىشىلەر، ھىجرەت قىلغان ۋە ئاللا يولىدا جىھاد قىلغان كىشىلەر بولسا، مەن ئاشۇ كىشىلەرنىڭ ئۆزى ئاللانىڭ رەھمىتىنى ئۈمىد قىلىشقا بولىدۇ. قانداق؟ مانا سىلدە. سىلى نېمە؟ 12 دانە مۇھاجىركەن. ھەممىسى مۇھاجىر. ئۇلار مۇئمىن، ھەم مۇھاجىر، ھەم نېمە؟ مۇجاھىد. ئۇنداق بولغاندىكىن، سىلى شۇ ئىشنى قىلدىڭلار، ئۇنداق بولغاندىكىن، گۇناھى بولماپتۇ، ئۇنىڭغا قارىتا مەن ساۋاب بولىدۇ دەپ ئۇنى ئۈمىد قىلساڭلار، سىلى لايىق. سىلى مەن لايىق. ھەرگىز بۇنىڭ ئۈچۈن نائۈمىد بولماڭلار دەپ، مانا ئاللا تائالا ئاش ساھابىنىڭ ئۆزىگە مەن مۇشۇنداق نېمە بېرىش، تەسەللى بېرىش ئۈچۈن بۇ ئايەت نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى ئەمدى ئىننەللەزىنە ئامەنۇ. چۈنكى ئىننەللەزىنە ئامەنۇ دەۋاتقان شۇ 12 بىر قانچە نەپەر ئادەملەرنى شۇنى دەۋاتىدۇ. ئىمان ئېيتقان، ئاش ساھابىنىڭ ئۆزىنى ئاللا تائالا ئىمان ئېيتقان دەپ شۇ ئاشۇنى گۇۋاھلىق شۇ بېرىۋاتىدۇ. ئاشۇ ئابدۇللا ئىبن جەھش، ئۇنىڭدىن باشقا بىر قانچە نېمىلەر بار. مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغان مۇھاجىر كىشىلەر بار. ھەممىسى نېمە؟ مانا ئىمان ئېيتقان دەپ گۇۋاھلىق شۇ بەردى. ئۇنىڭدىن باشقا بۇلارنىڭ ئۆزى مانا ھىجرەت قىلغان. ھىجرەت قىلغان. يەنى بۇلار مەككىدىن مەدىنىگە كېلىشتە نېمە دەپ كەلدى؟ مەككىدىن مەدىنىگە كېلىشنىڭ ئۆزىدە مەككىنىڭكى، نېمىنىڭكى، مەدىنىنىڭكى ئەھۋالى ياخشى ئىكەن، ھاۋاسى ئوبدانكەن، قۇرغاقكەن، ئىش ئوبدان بولىدىكەن، ئوبدان تۇرۇشكەن دەپ دۇنيا ئۈچۈنچۇ ئەمەس. بۇلارنىڭكى ئۇ يەردە كېلىشنىڭ ئۆزى پەقەت شۇ ئىلا كەلىمەتۇللا بولغان ئاللانىڭكى دىنىنى نېمە قىلىش، ئالىي قىلىمەن. ئاشۇ يەردە توپلىنىپ، ئاندىن كېيىن ئۇيۇشۇپ، ھەممىمىز بىرلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدا قىلىپ، ئۇ يەردە ئىسلامىي دۆلەت قۇرۇپ، ئاندىن كېيىن ئىسلامىي دۆلەتنىڭكى نېمىسى بىلەن بىز ئىسلامنى شۇ كەڭ دائىرىدە نېمە قىلىمىز، ئۇ يەردە يايىمىز، دەپ مۇشۇنداق شۇ مەقسەتتە شۇ كەلگەن. بۇ يەردە پەقەت شۇ ئۆيدىكى پۈتۈن ئۆزىنىڭكى يۇرتىنى تاشلاشتا مۇشۇ مەقسەتنى نېمە قىلغان، ئۇلار تاشلىغان. مۇشۇ مەقسەتتە قىلغان. ئەمدى ھاجەرۇ. بۇ يەردە ھاجەرۇ دېگەن گەپ نېمە؟ ھىجرەت قىلدى دېدۇق. ھىجرەت دېگەن نېمە؟ تاشلاش دېگەن گەپ بولدى. تاشلاش دېگەن گەپنىڭ ئۆزى نېمە ئۇ؟ يەنى ھەجەرە دېگەن تەرك ئەتتى دەيمىز، تەرك ئەتتى دېگەن گەپنىڭ ئۆزىمۇ مەن تەرك ئەتتى، ھىجران دەپ ئاشتاق چۇ بار. ھىجران دېگەن گەپ ئاشۇ يەردە، بۇ ھىجران دېگەن مۇنداق بولدى دەيدىغان شۇ گەپ بار ئۇيغۇر تىلىغا كىرگەن. بۇ ھىجران دېگەن گەپنىڭ ئۆزى بۇ بىر ئادەم يەنە بىر ئادەمنى كۆيۈپ قالغان بولسا، شۇ كۆيۈپ قالغان ئادەم بۇ ئادەمنى تاشلىۋاتقان بولسا، شۇڭا بۇ نېمە دەيدۇ؟ ھىجران. مەن ھىجراننىڭ ئوتىدا دېگەن گەپ. يەنى مەن ئاشىق بولۇپ قالغان يا كۆيۈپ قالغان ئادەمنىڭكى، ئاشۇنىڭكى دەردىدە مەن مۇشتاق بولدۇم دېگەن شۇ گەپ. بۇنىڭ بىلەن دەردلىشىپ، ئاندىن كېيىن ھەر خىل دەرد بولۇپ قالىدۇ، ھەر خىل نەرسە بولىدۇ دېگەن. بۇ ئېتىبارەن نېمە دەيدۇ؟ ھىجران دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى مەنىسى نېمە؟ تەرك ئېتىش. تەرك ئېتىش دېگەن گەپنىڭ لۇغەت مەنىسى مانا ھىجراننىڭ لۇغەت مەنىسى شۇ. ئەمدى بۇنىڭ شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى ئۆزىنىڭكى پۈتۈن مال-مۈلۈكلىرىنى، ئۆزىنىڭ ۋەتىنىنى، ئاتا-ئانىسى، تۇغقانلىرى، ئاشۇ ئالتۇن، كۈمۈش، پۇللىرىنىڭ ھەممىنى پەقەت ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن. ئاللانىڭكى دىنى بويىچە مەن ياشىيالمىدىم. مەن باشقا يەرگە بېرىپ ياشايمەن. شۇنداق قىلىش ئارقىلىق ئۇ يەردە توپلىنىپ، ئاندىن كېيىن ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن مۇشۇنداق ئەسكىلىك قىلغان ئاشۇ كاپىرلارنىڭ ئۆزىنى مەن بۇ يەردە قوغلاپ چىقىرىمەن. مانا بۇ ھىجرەتنىڭ ئەسلى مەنىسى شۇ. ھىجرەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلىشتا، مانا نېمە قىلدى ئۇ يەردە؟ تۈپتىن ياشايمەن دېمىدى. تۈپتىن ياشايمەن دېمەي، ئۇنىڭدىن كېيىن شۇ 10 نەچچە يىل ئەنە ئاشۇ يەردە قانداق بولدى؟ ئۇرۇش بولدى. قانداق قىلدى؟ ئەڭ ئاخىرىدا، ئەڭ ئاخىرىدا مەككىنى فەتھى قىلىپ ئازاد قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھىجرەت تۈگىدى دېدى. ھىجرەت نېمە قىلدى؟ تۈگىدى. بىز مەدىنىگە ھىجرەت قىلىشتا مەدىنىنىڭ، مەككىنىڭ ئۆزىنى پۈتۈنلەي تەرك ئېتىپ، بىر ئۆزىمىز ياشاپ، ئۇنىڭ كارى قانداق بولسا ئۇنداقچۇ دېمىدى. دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاللا تائالانىڭكى ھىجرەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ۋە سۆزى ئارقىلىق نېمە قىلىپ بەردى؟ دەپ بەردى. شۇ مەككىنى پەتھى قىلغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لا ھىجرەتە بەئدەل فەت. لا ھىجرەتە بەئدەل فەت. پەتھىدىن كېيىن، مەككىنى ئازاد قىلغاندىن كېيىن ئەمدى ھىجرەت تۈگىدى دېدى. نېمە قىلدى؟ تۈگىدى دېدى. يەنى دېمەك، ھىجرەت مۇشۇ بولغان بولىدۇ. ھىجرەتنىڭ ئۆزى شۇ. شۇنداق بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى مۇشۇ ئېتىقادقا ئاساسەن، مۇشۇ ئىلاھىي كەلىمەتۇللانى مۇشۇنداق ئالىي قىلىپ، بۇ يەردىكى ئەسلى بولغان مۇشۇنداق بىزگە سۈرگۈن قىلىپ مۇشۇنداق چىقارغان ئاشۇ كاپىرنىڭ ئۆزى بىز ئاخىرىدا ئۇ يەردە بىرلىشىپ ئىتتىپاق قوشۇلدۇق. بىز ئۇلارنى سۈرگۈن قىلىپ مۇشۇنداق شۇ قىلىمىز. ئۇ يەردە ئىسلام ھاكىمىيىتى توختىتىمىز دەپ ئاشۇنداق قىلىدۇ. ئۇ چاغدا بۇ نېمە بولىدۇ؟ ھىجرەت بولىدۇ. نېمە بولىدۇ؟ ھىجرەت بولىدۇ. ئەمما ئۇنىڭ نىيىتى پۈتۈنلەي مەن چىقىپ كەتتىم. قانداق قىلسا مەيلى، ئۇ يەردە ياشاپ، ناماز ئوقۇپ، شۇنداق راھەتكەن، ئۇ يەردە گەپ قىلمايدىكەن. مەن مۇشۇنداق ياشايمەن دەپ ئۇنداق نىيەت قىلىپ چىقىپ كەتكەن بولسا، ھىجرەت ئەمەس. شەكىلدە ھىجرەت، لېكىن ئاللا بۇنىچۇ قوبۇل قىلمايدۇ. ھىجرەت شۇ. ئەمدى ھاجەرۇ دېگەن گەپ فارەقۇ ئەۋتانەھۇم دەپتۇ. يەنى ھىجرەت قىلدىلار دېگەن، ۋە ئانداق بىر كىشىكى ھىجرەت قىلدىلار ئۇلار دېگەن گەپ ئۆزىنىڭكى ۋەتەنلىرىدىن نېمە قىلدى؟ ئايرىلدى. يەنى ئۆزىنىڭ ۋەتەنلىرىدىن ئايرىلغان كىشىلەر ئۇ نېمە بولىدۇ؟ مۇھاجىر بولىدۇ. نېمە بولىدۇ؟ مۇھاجىر بولىدۇ. نېمىشقا ئايرىلىدۇ؟ مانا ھازىر دېگىنىمىزدەك. ئەمما ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك، ئۇنىڭكى مەقسىتى دۇنيا ياكى بىر ئايال بىلەن توي قىلىش مەقسىتى بولغان بولسا، ھىجرىتى شۇ. ئەگەر بۇنىڭكى مەقسىتى ئاللانىڭ رىزالىقى ئۈچۈن، پەيغەمبەرنىڭكى مانا رىزالىقى ئۈچۈن بولغان بولسا، ئۇنىڭغا ئاساسەن ئۇ نېمە بولىدۇ؟ رەسمىي ھىجرەت بولىدۇ. نېمە بولىدۇ؟ ھىجرەت بولىدۇ. يەنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن. ئالىي قىلىش ئارقىلىق ئۆزى ئەمەس شۇ. رەسمىي ئىسلام دىنىنىڭ ئۆزىنى ئۇ يەردە كۈچلەندۈرۈپ، دۆلەت قۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەردىكى ئەسكەرلەرنىڭ ئۆزىنى ئۇ يەردە قوغلاپ چىقىرىمەن دېگەن بولسا، ئۇ مەقسەتتە ئاشۇنداق بولىدۇ. ئەمما بۇ يەردە شۇ مەن ياشىغىلى قويمىدى كاپىرلار. ھېلى قىلسام ئۇنى دەيدۇ، بۇنى دەيدۇ. ئۇ نېمە، بىر ئۆلتۈرۈپ، بىر سولاپ قالدى. ئۇنىڭدىن كېيىن چەت ئەلدە ياشاپ كەتسە، تاشلىۋېتىپ قېلىپ قالسا، ئۇ چاغدا، پالان يەردە ياشاش ناھايىتى ئوبدانكەن. ۋاي، ياۋروپادا ئوبدانكەن. ئايا دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ نىيىتى شۇ. ئۇ ھىجرەتچۇ ئەمەس. نېمە ئەمەس؟ ھىجرەت ئەمەس. ۋە جىھاد قىلدى ئۇلار ئاللانىڭ يولىدا. ئاللانىڭ يولىدا نېمە قىلدى؟ جىھاد قىلدى. جىھاد قىلىش نېمە ئىش قىلىدۇ؟ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش ئۈچۈن. مۇشۇ جىھاد قىلدى. جىھاد قىلغاندىن كېيىن يەنە دېمەك، ئاللا تائالا بۇ يەردە ئۈچ خىل سۈپەتنى كەلتۈردى. بىرسى ئىمان، ئىككىنچىسى ھىجرەت، ئۈچىنچىسى مۇھاجىر، ئۈچىنچىسى نېمە؟ جىھاد. ئەمدى بۇ يەردە ئاللا تائالا ئىننەللەزىنە ئامەنۇ ۋەللەزىنە ھادۇ ۋە ھاجەرۇ دېدى. بۇ يەردە ئىننەللەزىنە ئامەنۇ دەپ، ئەللەزىنە ئامەنۇ دېدى. ئۇنىڭدىن كېيىن ئەللەزىنە جاھەدۇ نېمە؟ ھاجەرۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن ۋە جاھەدۇ دەپ، ۋەللەزىنە جاھەدۇ دېمىدى. يەنى دېمەك، بۇ ھىجرەت بىلەن جىھادنىڭكى ئاساسىي مەنبەيى نەنىڭ ئۈستىگە قۇرۇلغان؟ ئىماننىڭ ئۈستىگە قۇرۇلغان. ئىماننىڭ ئۈستىدە بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ جىھاد بولىدۇ. چۈنكى ھەر قانداق ئەمەلنىڭ ئۆزى نېمە؟ ئىسلام دىنىمىزدا ئىمان. ئىماننىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىمان رەسمىي مۇستەھكەم، چىڭ بولغان بولسا، ئاندىن كېيىن ئەمىلى چۇمۇ توغرا بولىدۇ، ئۇنى ساۋابچۇ بېرىدىغان گەپ. شۇ بىر ئېتىبارلا شۇ مۇشتاقچۇ كەلتۈرگەن گەپ. مانا ئۇلارغا كەلسەك، ئۇلار بولسا مانا ئاللانىڭ رەھمىتىگە ئىمان، نېمە، ئۈمىد قىلىدىغان كىشىلەر. مانا مۇشۇنداق كىشىلەرچۇ ئۈمىد قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن سىلەر بىزگە ساۋاب بولامدىكى بولماسمىكى دەپ ئۇنداق قىلماڭلار. ساۋابنى ئۈمىد قىلىڭلار. ئارزۇ ئارمان بىلەنچۇ ياشاڭلار. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. يەنى ئۇ ھىجرەتنىڭكى ساۋابىنى نېمە قىلىڭلار؟ ئاللانىڭ رەھمىتى دېگەن گەپ، ئاللانىڭكى ساۋابىنى ئۈمىد قىلىدۇ ئۇلار. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ۋاللاھۇ غەفۇرۇن لىل مۇئمىنىن رەھىمۇن بىھىم. ئاللا تائالا مۇئمىنلەرگە گۇناھىنى مەغپىرەت قىلغۇچىدۇر ۋە ئۇلارغا رەھىم قىلغۇچىدۇر. ئاللا ئەنە ئۇلارنىڭ گۇناھىنى ئاشۇنداق قىلىپ قالسا ئەپۇ قىلىپ، ئۇنىڭكى ئۇلار رەھمەت قىلىپ، ئاندىكى ساۋابىنى ئۆزىگە كاتتا بېرىپ، ئەنە جەننەتكە ئەكىرىپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان كىشى بۇ. ئۇنىڭ نائۈمىدچۇ بولماڭلار، دەيدۇ ئەمدى. يەسئەلۇنەكە ئەنىل خەمرى ۋەل مەيسىر. قۇل فىھىما، قۇل فىھىما ئىسمۇن كەبىرۇن ۋە مەنافىئۇ لىنناس ۋە ئىسمۇھۇما ئەكبەرۇ مىن نەفئىھىما ۋە يەسئەلۇنەكە مازا يۇنفىقۇن قۇلىل ئەفۋ. كەزالىكە يۇبەييىنۇللاھۇ لەكۇمۇل ئاياتى لەئەللەكۇم تەتەپەككەرۇن. فىددۇنيا ۋەل ئاخىرە. مانا بۇلار سورايدۇ، بۇلار، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سەندىن ھاراقتىن ۋە قىماردىنچۇ سورايدۇ. نېمە قىلىدۇ؟ قىمار سورايدۇ. قىمار ئوينىسا بولامدۇ، ھاراق ئىچسەكچۇ بولامدۇ، بولمامدۇ، بۇنىڭ ھۆكمى قانداق دەپ نېمە قىلىدۇ بۇلار؟ مۇ ئىشنى سەندىن نېمە قىلىدۇ؟ سورايدۇ. ئەمدى بۇ يەردە سورىغان كىشىلەر كىم؟ بۇ يەردە سورىغان كىشىلەرنىڭ ئۆزى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇئاز ئىبنى جەبەل قاتارلىق، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراپتىكەن. ئەمدى ئىسلام دىنى بارلىققا كېلىشىنىڭ ئالدىدا ئەرەب يېرىم ئارىلىدا پۈتۈن دۇنيانىڭ ئۆزىدە ھاراقنىڭ ئۆزىنى سۇدەك ئىچىدىغان ۋاقىت. سۇدەك ئىچىپ ئەرەبلەرنىڭ ئادىتىمۇ ھەتتاكى مۇشۇ دەرۋازا ئېشىكنىڭكى ئاشۇ ئالدىغا شۇ بۇ يەرگە تۈڭلەر ئاشۇ قويىدىكەن. ئۆيدىن كىرسە چىقسا ئاشۇنداق ئىچىدىغان شۇنداق ئاشۇ زاۋايى ھالەتتە شۇنداق ئەۋج ئېلىپ كەتكەنكەن. ئەۋج ئېلىپ كەتكەندىن كېيىن بۇلارنىڭ ئىشىنىڭ ئۆزى گويا نورمال سۇ ئىچكەندەك ئاشۇنداق بىر ئادەتكە ئايلىنىپ كېتىپتىكەن. ئايلىنىپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئىسلام دىنى بارلىققا كەلدى. ئىسلام دىنى بارلىققا كەلگەندىن كېيىن ئۇنىڭكى ھارام ئىكەنلىكىنى مانا نېمە قىلىشتا ئۇنى توسۇشنىڭ ئۆزىدە بىر قانچە باسقۇچ نېمە قىلدى، باسقۇچ ئۆتتى. مانا بۇنىڭكى بىرىنچىسى مانا مۇشۇ. ئەمدى بەزىلەر دەيدۇ، سۈرە ھىجرا نېمىنىكى، سۈرە نەھلىنىكى ئاشۇ ئايەت بار. يەنى ئاشۇ ھېلىقى، ئۈزۈم نېمە بولدۇق، ئۇنىڭ ئىچىدە ھېلىقى دەيدىغان. ئاشۇنداق بىر ئايەت بار، شۇ دەيدۇ. يەنى سۈككەر، سىز ئۇنى سۈككەر تۇتىسىلەر، مۇشۇنداق مەست قىلغان نەرسە تۇتىسىلەر دېگەن ئايەت شۇ دەيدۇ. ھە، ئۇنداق بولغاندىكىن مەست قىلغاندىكىن دۇرۇس ئەمەسكەن دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالارنىڭ نېمىسى، جىق ئۆلىمالار مۇشۇنى دەيدۇ. تۇنجى قېتىم ھاراق توغرۇلۇق سەل ئۇ بولمايدۇ دەپ ئۇنىڭكى ئۆزىنى مۇشۇ جەھەتتە چۈشكەن ئايەتنىڭ ئۆزى مانا مۇشۇ. تۇنجى قېتىم ھاراقنىڭكى سەل گۇناھ بولىدۇ، ئۇ سەل گۇناھ ئېغىر دەپ، مۇسۇلمانلارنىڭ ئېڭىغا ئۇنىڭكى ئۆزىنى يىراقلاشتۇرۇش ئۈچۈن ئازراق بولسىمۇ دىققىتى قوزغاش ئۈچۈن چۈشكەن ئايەت. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە چۈشكەن؟ سۈرە مائىدىدىكى ياكى سۈرە نېمىدىكى ئايەتلەر چۈشكەن. چۈشۈپ ئاندىن كېيىن، «ۋەلا تەقرەبۇس سالاتا ۋە ئەنتۇم سۇكارا.» سىلەر نامازغا مەست بولغان ھالەتتە كەلمەڭلار دېگەن ئىككىنچى ئايەت، ئۇنىڭدىن كېيىن بۇ چۈشكەن. چۈشكەندىن كېيىن ئاندىن كېيىن سۈرە مائىدىدىكى، «ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنساب رىجسۇم مىن ئەمەلىش شەيتان فەجتەنىبۇھۇ لەئەللەكۇم تۇفلىھۇن» دېگەن ئايەت مانا ئۈچىنچى قېتىم ئەڭ ئاخىر نىھايىي قارار بولۇپ بۇ چۈشكەن. يەنى ھاراقنىڭكى مانا ھارام بولۇشنىڭكى باسقۇچى مۇشۇنداق ئىشلارنى بېسىپچۇ ئۆتكەن دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولۇقلۇق. يەنى نېمىشقا؟ ئەمدى مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن دەرھال دىنىغا كىرگەندىن كېيىن ئاپىرىپ سەن قىلىۋاتقان ھاراقنى ئىچ، ھاراقنى ئىچسەڭ ھارام دېسە، جىق ئادەم ئۇ چاغ يېنىپ كېتىدۇ. نېمە بولۇپ كېتىدۇ؟ ئالدى بىلەن ئىمان. ئەڭ مۇھىم بولغان نەرسە ئىمان بولىدۇ، پىكىر بولىدۇ، چۈشەنچە بولىدۇ. بۇنى رەسمىي ئۇنىڭكى كاللىسىغا ئورۇن ئالغاندىن كېيىن، رەسمىي چۈشەنگەندىن كېيىن ئۇنىڭ پايدا-زىيانىنىڭ ئۆزىنى، ئاندىن كېيىن بۇ ئادەم ئاپتوماتىك ھالەتتە ئۇنىڭدىن كېيىن نېمە گەپنى قىلسا نېمە بولىدۇ، ئۇ چاغدا ماقۇلچۇ دەيدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن مانا ئىسلام دىنىمىزنىڭكى مۇشۇ ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە مانا ئىپتىدائىي ئىسلامدا مۇنداقتى، ئۇنىڭدىن كېيىن مۇنداق بولغان، مەنسۇخ، ناسىخ دېگەن گەپنىڭكى ۋۇجۇدقا چىقىشىنىڭكى سەۋەبىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدىكى ئاساس ئەھكامنىڭ كۆپىنچىسىنىڭكى ئۆزىدە بىر ئۆلگۈچى بولغىنىچۇ يوق. نېمە ئۇ؟ تەدرىجىي، يەنى ئاستا-ئاستاچۇ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولۇشىنىڭكى 3 ئاي ئالدىغىچىلىك، «ئەل-يەۋمە ئەكمەلتۇ لەكۇم دىنەكۇم» دېگەن ئايەت كەلگەن ۋاقتىدا، شۇنىڭغىچە ئاندىن كېيىن تەدرىجىي ھالەتتە تاكامۇللىشىپچۇ مېڭىپ ئۇ يەرگە توختىغان. نېمە قىلغان؟ توختىغان. ئۇندىن كېيىن ئىسلام دىنىمىزنىڭكى ئائىت بولغان ھالال، ھارام، دۇرۇس، دۇرۇس ئەمەس، پەرز، ۋاجىپ، سۈننەت ھەممىسى ئېنىق ھالەتتە ۋۇجۇدقا كەلگەن. شۇ كەلگەن. مانا ئەھكام مەسىلىنىڭ ئۆزىدە مۇشۇ 10 يىل، بولۇپمۇ 10 يىل جەريانىنىڭ ئۆزىدە مۇشۇنداق باسقۇچلارنى باشتىن شۇ كەچۈرگەن. بۇ ئايەتنىڭ ئۆزىچۇ شۇ. بۇ ئايەتنىڭ ئۆزى شۇ. ئەمدى بۇ ئايەتنىڭكى ئۆزى بولۇشنىڭ ئۆزىدە شۇ ھاراقنىڭ ئۆزى ھارام قىلىشنىڭ ئالدىدا ساھابىلەر ئىچتى. ئىچكەندىن كېيىن ئۇنىڭدا بىر قانچە ساھابىنىڭكى ۋەقەسى بوپتىكەن. بىرسى قوپۇپ، مۇشۇنداق ئۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ كىم ئۇ ئەمدى ئۆمەر، باشقا بىر ساھابە بىلەن ئاشۇنداق ئۇرۇشۇپ، ئۇ بىر سورۇن تۈزەپ، شۇ ھاراق ئىچىمىز دەپ ئاخىرى بىر-بىرسىنى ئۇرۇشۇپ ئاشۇنداق قىلىدىكەن. بۇنى ئاندىن پەيغەمبەر سۆرەپ بارىدىكەن. ئۇ يەردە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ باركەن. ئۆمەر رەزىياللاھۇ تائالا باشقا ساھابىلەر باركەن، ئەمدى ئۇ يەردە بۇ كۆرۈپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ، ئۇندىن كېيىن ئۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار ئاندىن كېيىن ئاشۇنداق دېگەندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ شۇ چاغدا، ئى ئاللا، بىزگە مۇشۇ ھاراق توغرۇلۇق مانا رەسمىي قەلبىمىز شاپا، رەسمىي راھەت تاپقۇدەك بىر ھۆكۈم چۈشۈر دەيدىكەن. بۇ ئىش بولىدىكەن. ئاندىن كېيىن يەنە بىر ۋەقەنىڭ ئۆزىدە شۇ ئۇلار قانداق بولدى كەلسە، يەنە بىر ۋەقەنىڭ بىرسى ئاندىكى ئابدۇراخمان ئەۋفمۇ مۇشۇ ساھابىنىڭ ئۆزى. بۇ يەردە سورۇن تۈزەپ، بۇ يەردە ھاراق ئىچىدىكەن. ھاراق ئىچىپ نامازشام ئوقۇپ قالىدىكەن، نامازشام ئوقۇپ، ۋاي، قوپۇپلا نامازشام ئوقۇيمىز دەپ، شۇ يەردە بىرەيلەن ئىمام بولىدىكەن. ئىمام بولغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدە قۇليانى ئوقۇيدىكەن. قۇليانى ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن لا ئەبۇدۇ دېگەن يەرنى ئەبۇدۇ ما تەبۇدۇن، قۇل يا ئەييۇھەل كافىرۇن، لا ئەبۇدۇ ما تەبۇدۇن يەرنىڭ يۈزىدە قۇل يا ئەييۇھەل كافىرۇن، ئەبۇدۇ ما تەبۇدۇن دېگەن ئوقۇپ قالىدىكەن. ھەي كاپىرلار، سىلەر ئىبادەت قىلغان نەرسىگە مەن ئىبادەت قىلمايمەن دېگەن ئايەت. ئاندىن كېيىن بۇ لانى تاشلىۋېتىپلا، ئەبۇدۇ دېگەندىن كېيىن، مەن سىلەر ئىبادەت قىلغان نەرسىگە مەنمۇ ئىبادەت قىلىمەن دېگەنچۇ گەپ چىقىپ قالىدىكەن. بۇ چىقىپ قالغاندىن كېيىن شۇنىڭ ئاندىن كېيىن بۇ قانداق بولدى دەپ ئاندىن كېيىن بۇ گەپنى سوراپ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بارىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، بۇ مۇنداق بوپتۇ، ئۇندىن كېيىن، بۇچۇ نېمە قىلماڭلار، مۇنداق بىر ئىش بولمىسۇن دەپ، ئاندىن شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ نېمە، ئايەت، يەنە بىر ئايەت چۈشىدۇ. ۋەلا تەقرەبۇس سالاتا ۋە ئەنتۇم سۇكارا. مانا مەستلىك ھالەتنىڭ ئۆزىدە سىلەر نېمىگە، نامازغا يېقىنلاشماڭلار. ناماز ئوقۇغاندا مەست ھالەتتە ئوقۇماڭلار دېگەن ئايەت چۈشىدۇ. چۈشكەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىكى مۇئەززىن مانا ئاشۇ گەپنى ئوقۇيدىكەن. ۋەلا تەقرەبۇس سالاتا ۋە ئەنتۇم سۇكارا، مەست ئادەمنى مەسچىتكە كەلمىسۇن دەپ. بۇ بىر مەزگىل قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە بىر ۋەقە يۈز بېرىپ، ئاندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن ئايەت رەسمىي چۈشۈپ، ئۈچىنچى باسقۇچنىڭ ئۆزىدە ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ دېگەن ئايەتنىڭ ئۆزى بۇ يەردە چۈشۈپ، ئاندىن كېيىن رەسمىي كەسكىن پەھەل ئەنتۇم مۇنتەھۇن، بەس ئاندىن كېيىن سىلەر رەسمىي مەقسىتىڭ يەتتىڭمۇ دېگەن ۋاقىتتا شۇ چاغدا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئىنتەھەينا رەسۇل، رەسمىي بىز يەتتۇق، ئەلھەمدۇلىللا، بىز ئەمدى قەلبىمىز شىپا تاپتى دەپ مۇشۇ گەپنى شۇ دەيدىكەن. ئەمدى ما ۋەقەنىڭ ئۆزى بىرىنچى قېتىم بولغان ۋەقە. شۇ ۋاقىت بولغان ۋاقىت يۈزىدىن مانا مۇشۇ قانداق بولا، ئانداق بولا دەپ بۇلار سوراشقان دەيدۇ. بۇ ھاراقنىڭ ئۆزى قانداق بولا، ھارام بولامۇ، بۇ كەسكىن بىر نەرسە دېسە بولاتتى بۇنىڭدا. ئۇ نېمە دېگەن گەپ، مۇشۇنداق ھېلى ئۇرۇشۇپ، ھېلى مۇشۇنداقچۇ قىلىۋاتسا دەپ مۇشۇنداق سەندىن نېمە قىلىدۇ، ئۇلار سورايدۇ. ھاراقتىن سورايدۇ. ۋە قىماردىنچۇ سورايدۇ. ئەمدى ھاراق دېگەن نېمە؟ خەمر دېگەن گەپنىڭ ئۆزى. خەمر دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچىنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى ياپتى دېگەن مەنىدە. يېپىلىش، يەنى سىتىر، غىتا دەيدۇ. بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇنداق تېپىدە يېپىپ ئالغان بولسا، ئۇنى ئىككىنچى بىر ئادەم كۆرمىسۇن، ھەم ئۇ قىلمىسۇن، نېمە قىلالمىسۇن دەپ، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى خەمر دەيدۇ. خامەرە يۇخامىر مۇخامەرەتەن دەيدۇ. بۇنىڭغا قارىتا خۇمرە، يەنى خىمرە، خىمار دەيدۇ. خىمار دېگەن نېمە؟ ئاياللارنىڭ بېشىغا چىگىدىغان ياغلىق. ياغلىق لېچەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ خىمار دەيدۇ. چۈنكى بۇ خىمارنىڭ ئۆزى ئاياللارنىڭكى چېچىنى ياپقاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ خىمارچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسىنىڭ ئۆزى ھاراق دېگەن گەپ ئەسلىدە لۇغەت مەنىسى بولسىمۇ، ئۇ ئاللا تائالا ئىنسانلارغا ئەڭ مۇقەددەس بولغان بىر قانچە نەرسىچۇ بەردى. شۇنىڭ ئىچىدە ئىنسانلارغا بەرگەن ئەڭ مۇقەددەس بولغان، ئۇلۇغ بولغان نەرسە باشقا ھايۋاندىمۇ يوق، ئۇ نېمە؟ ئەقىل. نېمە ئۇ ئەقىل؟ ئەقىل بولغاندىكىن، بۇ ئەقىل ئارقىلىق ئىنسان دېگەن ھالال ھارامنى، دۇرۇس دۇرۇس ئەمەس، ياخشى ياخشى ئەمەسنى، ئاندىن ئىنساندەك ياشاشنى بىلىدىغان گەپ. ئەگەر ئۇ نەرسە يوقاپ كەتسە، شۇ ھايۋاندەك ياشايدىغان گەپ. ئۇ ھايۋاندەك ياشىغاندىكىن ئۇ چاغدا ما ھالالمۇ ھاراممۇ نېمە يوق، ھەر خاتا ئىشنى شۇنچە قىلىدىغان گەپ. بۇ ئېتىبار بىلەن ئۇ ھاراقنى ئىچكەندىن كېيىن، ھاراقنىڭكى ئۆزى، ئۇ ئىنساننىڭكى ئۆزىنى پۈتۈن ئەقلىنىڭ ھەممىنى ئىشلىمەس ھالەتكە ئەكىرىپ، ھايۋان ھالەتكە ئەكىرىپ قويغان گەپ. ئەكىرىپ قويغاندىن كېيىن بۇ نېمەتنىڭ ئۆزى تېپىپ يەپ بارغان شۇ ئىسلام دىنىمىز ئىنسانلارنىڭ مەنپەئەتىنى دەپ بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ھارامچۇ قىلدى. ئەمدى ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. يەنى ھاراق دېگەن گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ ھەدىسى دېگەندەك نېمە دەيدۇ؟ كۇللۇ مۇسكىر. يەنى ھەر قانداق مەست قىلغان نەرسە ھاراق. ھەر قانداق مەست قىلغان نەرسە بولىدىكەن، ئۇ نەرسە نېمە دېگەن بىر قانچە ھەدىسلەر بار. بۇ نېمە بولىدۇ؟ كۇللۇ ما ئەسكەرە پەھۇۋە خەمرۇن. ھەر قانداق بىر نەرسە كېرەك ئۆزى مەستلىك قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ھاراق بولىدۇ، دېدى. ھاراق بولدى دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھاراقنىڭكى ئۆزىنى بۇ يەردە ئۆزىنىڭ سۆزى ئارقىلىق نېمە قىلدى؟ ئىزاھلاپ، نېمە قىلدى؟ شەرھلەپ بەردى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ھاراقنىڭكى ئۆزى، مەيلى بىز ئايلىتىۋاتقان ئىسىم بىلەن ھاراق دەپ ئىسىم بىلەن قويۇڭ، ياكى مۇسەللەس دەڭ، ياكى باشقا بىر نەرسە دەڭ، ئىسىم مۇھىم ئەمەس. يەنى ئۇنىڭكى تەبىئىتىدە رەسمىي ئىنساننى ئىنساندەك ياشاش ھالىتىگە ئەكىرىپ، ئۇنىڭكى ئەقلى ئىشلىمەس ھالەتكە، ھايۋانغا ئوخشاش ئەكىپ قويغان بولسا، ئۇ مەيلى سىز ئىچىۋاتقان ھاراق بولسۇن، ياكى شامپۇان، ياكى باشقا بىر نەرسە بولسۇن، يا پىجۇ دېگەندەك باشقا بىر ئىسىم بىلەن قويۇۋېلىڭ، ئۇنىڭكى ھەممىسى نېمە؟ ھارام. مەيلى قانداق بىر ئىسىم قويۇۋېلىڭ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۇنىڭ بىلەن بىرلىكتە ئىنساننىڭكى ئەقلىنى بۇ ئىچىملىكتىن باشقا بولغان ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى، مانا ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى، ئۇ نەرسە نېمە؟ ھارام. نېمە ئۇ ھارام؟ ئۇ ما يەردە نېمە؟ ھاراقنىڭكى ئەسلى ئىللىتى ئىنساننىڭكى ئەقىل ئىشلىمەس ھالەتكە ئەكىپ قويغانلىق جەھىتىدىن بۇنى ھارام قىلدى. ئۇنداق بولغاندىكىن بۇ چاغنىڭ ئۆزىدە ئىشلىتىۋاتقان نەرسە شۇ بولغاندىكىن شۇ ۋاقىت ئۆزى ئازراق بار. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئاق، كوكايىن، ئۇنىڭدىن باشقا خېروئىن دېگەندەك، بەڭ، تاماكا دېگەندەك مۇشۇ كەلگەن نەرسە ھەممىسىدە بۇ ئەقىلنى نېمە قىلىدۇ؟ ئىشلىمەس ھالەتكە ئەكىپ قويىدۇ. ئەكەلگەندىن كېيىن ئۇنىڭدىن باشقا مانا نېمە بار؟ دارى بار. ئۇنىڭ باشقا ئىچىملىك، ھەر خىل ھوكۇل، ئاسما نېمىلەر بار، ھوكۇل بار. شۇ قىلىش ئارقىلىق ئىنساننىڭكى ئۆزىنىڭكى نېمە، ھەرىكىتىنى ئۆزى نورمال ھالەتكە ئەكىپ قويماي، ساراڭ ھالەتكە ئەكىپ قويغان مۇشۇنداق بولغان نەرسە بولغاندىن كېيىن بۇمۇ ئېنىق، يەنى ئىسىم جەھەتتە ھاراق بولمىسۇن، بۇنىڭكى ئىللىتى ئوخشىغاندىن كېيىن شۇ جەھەتتە بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى ھارامچۇ دەيدۇ. نېمە دەيدۇ؟ ھارام دەيدۇ. مەيسىر. مەيسىر دېگەن گەپ نېمە؟ يۇسۇر دېگەن گەپ. يەنى نېمە قىل؟ قىمار ئويناش دېگەن گەپ. يەنى مەيسىر ئەسلى يەسەرە يەيسىرۇ. ئۇ نېمىگە ئاسان بولدى دېگەن گەپ. مەيسىر دېگەن ئاسان بولۇش دېگەنچۇ نېمە بولىدۇ؟ ئاسان بولۇش بولغان مەسدەر مىمى. بۇ كېيىن نېمىگە، نېمە قىلدى؟ نېمە، بىر قىلىققا نېمە قىلدى؟ بۇنى ئىسىم قىلىپ ئاتالدى كېيىن، ئۇنى قىمارنىڭ ئۆزىنى مەيسەر دەيدىغان بولدى. نېمىشقا مەيسەر دەپ ئاسان بولغان ئىش دەيدۇ دېسە، چۈنكى بۇ قىمار بىلەن ئوينىغان ئادەمنىڭ ئۆزى تاپقان پۇلنى ئۆزى قانداق قىلىدۇ؟ شۇنداق تۇرۇپ، ھېچقانداق جاپا تارتماستىنلا، ئۇ ئادەم شۇنداق مۇنداق قىلىپ قويۇپلا، يا ئوشۇقنى يا باشقا بىر نەرسە قىلىپ قويۇپ، مۇنداق شۇ تېپىپ ئالىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇ نېمىنى، قىمارنىڭ ئۆزى ئىسمى نېمىدە؟ ئەرەب تىلىدا مەيسەر دېگىنىچۇ شۇ. يەنى ئاسان، ئاسان بىر ئىش بۇ، دەپ نېمە قىلغان ئىش. ئۇنداق بولغاندىكىن بۇنى دەيدۇ ئىمام سۇيۇتى، نېمە دەيدۇ ئۇنى؟ قىمار دەيدۇ. مەيسەر دېگەن قىمار دەيدۇ. قىمار دېگەن بىز نېمە؟ بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ نېمە دەيمىز بۇنى؟ قىمار دەيمىز. قىمار دېگەن گەپنىڭ ئۆزى بىزنىڭ ئۇيغۇر تىلىدا، بۇرۇنقى تىلدا يەنە ئوشۇقنى ئوينايدىكەن. ھازىرقى يېڭى زاماننىڭ ئۆزىدە مۇشۇ ھەر قانداق مۇشۇ قىمار تۈسنى ئالغان، مەيلى ئوشۇقتا ئويناڭ، مەيلى كارتا ئويناڭ ياكى باشقا بىر، ياكى دەرەخ، ياكى ياغاچ، مۇش، ياكى بولمايدۇ، ھەر خىل ئېلېكترونلۇق بىر نەرسىنى ئويناڭ. شۇ نەرسە كېرەكنىڭكى ھەممىسى ياكى يەرگە سىزىپ مۇشۇنداق ئويناڭ، يا بىر نەرسە تىكىپ بىر نەرسە قانداق ئويناڭ. مۇشۇنداق نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۆز ئىچىگە ئالغان بولسا، بۇنىڭكى ھەممىسى نېمە؟ قىمار. بۇنىڭ نېمىسى ھەممىسى قىمار بولدى، بۇ ھارام. شۇنىڭكى قاتارىدا، مانا، شەترەنجى دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئىككى تەرەپ پۇل تىكىپ، ئاندىن كېيىن ئۇ قايسى نېمە قىلسا، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇشۇنداق ئوينايدىغان نەرسە. مۇشۇ نەرسە بولغان بولسا، ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ھارامچۇ بولغان بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە پەقەت مانا ئاشۇنداق ئوينايدىغان بەزى بىر كۆڭۈل ئاچىدىغان بىر نەرسە بار. ئەگەر ئۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭكى مانا نېمىنى كۈچلەندۈرۈش، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىدىكى ئىتتىپاق ئىناقنى تېخىمۇ كۈچلەندۈرۈش ۋە مۇسۇلمانلار تېخىمۇ كۈچلۈك بولسۇن دېيىش ئۈچۈن مانداق بىر ئىش قىلغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە، ئۇ دۇرۇس. مەسىلەن، ئىلمىي مۇسابىقە ئۆتكۈزۈپتۇ. مىسال، ئىلمىي مۇسابىقە. ۋە ئۇنىڭدىن باشقا، ئوقۇغۇچى بالىلارنى ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇشۇ ئىلمىي ئوبدان ئىش جەھەتتە، مەسىلەن، ھەدىس كىم جىق بولدى، ياد ئالدى دېگەندەك مۇشۇنداق بىر نەرسە ئۆتكۈزۈپتۇ. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئات مىنىپتۇ، ئات مىنىشنىڭ بەيگە مۇشۇنداق ئىشىنى چۇ قىپتۇ. ئۇنىڭدىن باشقا قورال ئېتىش، بىر يەرگە ئېتىشتەك مۇسابىقىسى مۇشۇنداق چۇ قىپتۇ. بۇ قىلغان بولسا، ئۇ چاغ پۇل تىكىشمىگەن بولسا، بۇ مۇسابىقىنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدىكى روھىغا نېمە؟ ئۇيغۇن. بۇ نېمە؟ ئۇيغۇن. بۇنى چۇ قىلىش چۇ كېرەك. چۈنكى نېمە دېدى ئاللا تائالا؟ «وَأَعِدُّوا لَهُم مَا اسْتَطَعْتُمْ» دېدى ئەمەسمۇ؟ ئانداق بولغاندىكىن كۈچۈڭنى يەتكەن قەدەر ئۇرۇشقا تەييارلىق قىلىڭلار دېدى. تەييارلىقنىڭ ئۆزى شۇ. ئۇ تەييارلىقنىڭ ئۆزى شۇ. ئۇ ئىلمىي ۋە ماددىي، ئىقتىسادىي تەرەپتىن، ھەر تەرەپتىن، تېخنولوگىيە، ھەممە تەرەپتىن نېمە قىلغان گەپ، ئۇنى تەييارلىق قىلغان گەپ. بىر تەرەپتىن ئېپىلىشى ئەمەس. مانا ئاشۇ تۈسنى ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ ئۇ ھارامچۇ بولمايدۇ. ئەگەر ئۇنىڭدىن غەيرىي بولغان پۇل تىكىش ۋە ھاكازا قىلىپ، ئاشۇنداق قىلىپ، ئەقەللى مۇشۇنداق بوزىگە يېتىپ، بىردەم پۇل بىر كېچىنىڭ ئۆزىدە بايىپ كېتىپ، ما كەمبەغەل بولۇپ كېتىدىغان مۇنداق بىر شەكىلدە بولغان بولسا، ئۇ چاغ پۇل تىكىشىپ، بۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەر قانداق نەرسە، ئوشۇقتىن باشقا ھەممە نەرسە نېمە بولىدۇ؟ ھارامچۇ بولىدۇ. بۇ ئەرەبلەرنىڭ شۇ دەۋرىمىزدە ئوشۇقنى ئوينىمايدىكەن. ئۇلارنىڭكى نېمىسىدە بىر ياغاچ دەيدۇ، تۆۋەندە كېلىدۇ. شۇ ياغاچ ئەزلام. شۇ ياغاچنى مۇنداق، مۇنداق، مۇنداق بولسا، تۇتىمىز، مۇنداق قىلىمىز دەپ شۇنى قىلغان بىر ئىشكەن. بۇ قىمار. بىزنىڭكى رايونلىرىمىزدا ئۇ ئەمەس، ئۇنىڭ ئورنىغا قوينىڭكى پۇتىدىن چىقىدىغان ئوشۇق بار. شۇنى ئېتىپ بىر تانىم قىلغان. ھازىرقى دەۋردە بۇ ئەمەلدىن كىرىپ، بۇ ئەمدى بولسىمۇ، بۇنىڭكى تەرەققىي قىلىپ، ھەر خىل مۇشۇنداق ماكىنا ۋە ھاكازا بىر نەرسە كېرەك ئارقىلىق مۇشۇنداق شۇ بولۇپ كەتتى ئەمدى. بۇنىڭ ھەممىسى نېمە؟ ھارام. يەنى بۇلار ھاراقنى سەندىن سورايدۇ دېگىنى، يەنى ما ھۇكمۇھۇما؟ يەنى ھاراق بىلەن قىمارنىڭكى ھۆكمى نېمە؟ دەپ بۇلار نېمە قىلىدۇ؟ سورايدۇ. سورىغان ۋاقتىدا دېسىلى مۇھەممەد ئەلەيھىسسالام بۇلارغا بۇ ھاراق بىلەن بۇ قىمارنى ئېلىشتا، ئىشلەشتە، يەنى في تعاطيهما. يەنى ئۇلارنىڭكى ھاراق بىلەن شۇ نېمىنى، قىمارنىڭكى ئۆزىنى ئېلىشتا، يەنى ئۇنى ئىشلىتىپ مۇشۇنداق قىلىشتا باردۇر، ئىچىشتە ئەمەس. شۇ، يەنى ئۇنى، ئۇ ھاراقنىڭكى ئۆزىنى مەسىلەن، تۇتۇپ ئاشۇنى ئىشلىتىش، ئاشۇ ئىشلىتىش دېگەن نېمە؟ ئۇنى زاۋۇتتا ئىشلەش، سېتىش ۋە ھاكازا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا ئۇنىڭكى ياساپ بەرگەن، ئۇنى توشۇپ بەرگەن، ساقى بولغان، ساتقان، ئالغان، مۇشۇنداق قىلغان ھەممىسى نېمە؟ شۇ ھاراق ساتقان ئوخشاش ھارام دېگەن نېمە ھەدىس بار. ئۇنداق بولغاندىكىن تائاتى دېگىنى شۇ. مۇشۇ شۇ ئىككىسىنىڭ ئۆزىنى، ھاراقنىڭكى ئۆزىنى، مەيلى قىمارنىڭ ئۆزىنى ھەممىنى قىلىپ بېرىپتۇ. مەسىلەن، ئورۇن ھازىرلاپ بېرىپتۇ، بىر خىل نەرسە ئەكىپتۇ، مۇنداق قىپتۇ. ھەممىسى ئۇنى مەن قىلدىم، شۇ ھاراق پۇل تاپتى، ئۇنداق ئىش يوق. سىز شۇ ئىشنى تاپقاندىن كېيىن ھارام ئىشنى قىلىپ، ئۇ چاغ نېمە، ھاراق ئوينىغان بىلەن نېمە، قىمار بىلەن، قىمار ئوينىغاندەك ئوخشاش بولىدۇ. يەنى ئۇنىڭدا نېمە باردۇر؟ ئۇنىڭدا بۈيۈك بىر گۇناھچۇ باردۇر. نېمە بۈيۈك بىر گۇناھ بار؟ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئەمدى بىز ئوقۇۋاتقان قىرائەتتە قۇل فىھىما ئىسمۇن كەبىرۇن دەپ ئوقۇلۇق. ئەمدى يەنە بىر قىرائەتتە دەيدۇ ئىمام سۇيۇتى مۇسەللەس. يەنە بىر ئۈچ چېكىتلىك ھەرپ بىلەن بار دەيدۇ. كەبىرۇن نېمە؟ كەسىرۇن. كەسىرۇن. ۋە فىھىما ئىسمۇن كەسىرۇن دەپ بىر قىرائەتچۇ بار. يەنە بىر قىرائەت مۇشتاق ئوقۇيدىكەن. نېمىشقا بۇ ھاراق بىلەن بۇ قىمارنىڭ ئۆزىدە نېمانداق ئۇنداق جىق گۇناھ، ئۇنداق چوڭ گۇناھ بار بولىدۇ دېسە، نېمە جەھەتتىن ھاسىل بولۇش ئىككىسىنىڭ سەۋەبى بىلەن نېمىدىن؟ ئۇرۇش-تالاش، مۇشتلىشىش، ئۇرۇشۇش ۋە سەت كۆز، نېمىدىن؟ سەت سۆزلەردىن شۇ پەيدا بولىدۇ. مانا، ئاشۇ ھاراق ئىچكەن ۋاقىتتا، قىمار ئوينىغان ۋاقتىدا قاراپ باقايلى، ئىككىسىنىڭ ئۆزىنىڭ ئاغزى چىقمىغان سەت گەپچۇ قالمايدۇ. بولۇپمۇ ھاراق ئىچكەن ۋاقتىدا ئاجايىپچۇ گەپنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن ئىسلام دىنىمىزدا ھەر قانداق سەت گەپ، ھەر قانداق ئۇرۇش-تالاش، ھەر قانداق مۇشۇنداق نېمە جېدەل-ماجىراغا ئاپىرىدىغان ھەر قانداق نەرسىلەرنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھاراق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ نەرسە بىر ئەمەس، بىر قانچىسىچۇ بار. بار بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇنىڭكى گۇناھىنىڭكى شۇنداق جىق ۋە ئۇنىڭكى بۈيۈك بولۇشىغا سەۋەبچۇ شۇ دەيدۇ. لېكىن، ۋە مەنافىئۇ لىنناس. ئەمدى ئۇنداق دەۋاتساق، ئۇ چاغدا خەقنى توزۇپ كەتتى دەپ ئاللا تائالا ۋە مەنافىئۇ لىنناس. لېكىن ئىنسانلارغىمۇ ھاراق بىلەن شۇ نېمىنىڭكى ئازراق ھېلىقى نېمىنىڭكى، قىمارنىڭكى ئازراق مەنپەئەتى بار دەيدۇ. ئۇ مەنپەئەتى بار. مەسىلەن، قاۋۇ، مەسىلەن، لەززەت. ھاراق ئىچسە نېمە؟ ھاراق ئىچىۋاتقان ئادەم دېگەن ئاشۇ ھېلىقى، بۇنى ئەمدى ئىچىۋاتقان ئادەم، مەست بولۇپ قالغان ئادەم قاراپ باقايلى، ئاجايىپ. بولۇپمۇ ئەرەب دۇنياسىنىڭ ئۆزىدە ئەرەبلەر دېگەن ھاراق دېگەن نەچچە ئىسىمنى قويۇپ، ئاشۇ يەردە ئاشۇ خىيال مەست بولۇپ قالغاندىكى خىيالىدىكى ئاسمانغا ئۇچۇپ، قىلمىغان ئىش قالماي شۇ لەززەتنى ئېلىپ ئىشتە قىلغان گەپ. بۇ لەززەت بار دەيدۇ. يەنە بىرسى قىمارنى ئويناپ قالغان ئادەم ئۇنى ئوينىسا لەززەت ئالىدۇ. بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ھاراقتا نېمە بار؟ خۇشال بولۇش بار. مانا ھاراقنىڭ ئۆزى لەززەت ئالىدۇ، ھاراقنىڭ ئۆزى خوش بولىدۇ يەنى. خوش بولىدۇ ۋە مالغىچۇ ھېچقانداق جاپا تارتماستىنلا، مەسىلەن، قىمارنىڭ ئۆزىدە بۇ يەردە ئىگە بولۇپ قالغان گەپ. مۇشۇنداق مەنپەئەت نەرسىچۇ بار. لېكىن بۇ ئىككىسىنىڭكى گۇناھى نېمىدۇر ئۇ؟ بۇ ئىككىسىنىڭكى مەنپەئەتىدىنمۇ نېمە ئۇ؟ يۇقىرىراق، چوڭراق دېدى. يەنى بۇ ئىككىسى پەيدا بولغان نەرسە ئۇ نېمىدىن؟ بۇزۇق نەرسە ئىدى. ئاشتاق خەقنى ئۇرۇپ تىللاپ، ئاشتاق خەقنىڭ ھەققىنى يېۋېلىپ بىكاردىن بىكار. يىل بىردەم، بىر كۈننىڭ ئىچىدە بىردەم 1 سائەت، 1 سېكۇنت بىردەم، بىردەم باي بولۇپ كېتىپ، يەنە بىردەم نېمە بۇ كەمبەغەل بولۇپ كېتىپ، ھەتتا قولدا ھېچقانداق قىلماي بۇ گۇينىڭ ئۆزى ئاشتاق ئويناپ، ئۇنىڭدىكى ئۆزىنىڭ پۈتۈن تەئەللۇقاتنى ھەممىنى تىكىپ، ھەتتا خوتۇن قىزلىرىنى تىكىۋاتىدىغان گەپ. مۇنداق ئىش ئەمدى. قىمارنىڭ ئۆزى. مانا بۇ نېمە؟ ئەڭ ئېغىر گۇناھ دە. ھاراق ئىچكەنلەرمۇ شۇنداق قىلىدۇ. ھاراق ئىچكەن يۈز نەدە بولمىغاندىكىن، ئۇ چاغدا ئەسكى ئادەمنىڭ ئۆزى ئۆيگە كىرىپ، ئاشۇنى قىلىپ، ھەر خىل خاتا ئىشنى قىلىدىغان ئىش شۇ بار. بۇ نېمە ئۇ؟ بۇنىڭكى گۇناھىنىڭ ئۆزى، ئۇنىڭكى مەنپەئەت سېلىشتۇرغان ۋاقتىدا پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى. نېمە يۇقىرى؟ ئەمدى يۇقىرى، يۇقىرى بولغاندىكىن بۇنىڭكى مەنپەئەتى بار، ھەي ئىنسانلار. ئەمدى زىيىنىچۇ ئۇنىڭ ئېغىرراق دېگەندىكىن، ھە، دەپ ئويلىشىپ قالىدۇ. ئويلىشىپ قالغاندىكىن، ھە، ھاراق دېگەندەك ئوبدان نەرسە ئەمەسكەن دەيدۇ. دېگەندىكىن، ئاندىكىن ئۇ ۋەقەنى بولغاندىكىن، ئاندىكىن ناماز ئوقۇغاندا ھاراق ئىچىپ، مەست ھالەتتە ناماز ئوقۇپ قالدى. ھېلىقى لا ئەبۇدۇ دېگەن، ئەبۇدۇ دەپ قالدى. ئاندىكىن بۇ ئايەت چۈشىدۇ. ئۈچىنچى قېتىمدا ئاندىكىن ئايەت چۈشىدۇ. شۇ. شۇڭا ئىننەمەل خەمرۇ ۋەل مەيسىرۇ ۋەل ئەنسابۇ دېگەن بۇ ئايەت بىلەن ما ئايەتنىڭكى ھۆكمى نېمە ئۇ؟ مەنسۇخ. نېمە مەنسۇخ؟ ئەمما بۇ ئايەتنىڭكى تىلاۋەت نېمە قىلىشى بۇ ھاراقنىڭكى، مۇشۇ قىمارنىڭكى، بەزى ئىشلارنىڭكى ھارام قىلىشى تەدرىجىي بولغان دەپ بۇ ئايەتنى تىلاۋەت قىلىشنىڭكى شەكلىنى مۇشتاقچۇ نېمە قىلغان ئۇنى قويغان قۇرئاندا. ئەمدى ولما نزلت. ئەمدى بۇ ئايەت چۈشۈردى، ئىچتى ئۇ ھاراقنىڭ ئۆزىنى بىر قوم. ئەمدى ئۇنىڭدىن يەنە بىر قوم نېمە قىلدى؟ مانا ئىمتىناچۇ قىلدى. ھە، ئاللا تائالا بۇنىڭدا جىق گۇناھ بار، بەك بۈيۈك گۇناھ بار دەپتۇ دېسە، بەزىلەر ئىچىۋەردى. ئۇنىڭدىن كېيىن يەنە بەزىلەر نېمە قىلمىدى، بۇنى ئىچمىدى. ئىچمەي بۇ قانداق، بۇ چوڭ بىر گۇناھ دەۋاتسا، دەپ ئاشتاقچۇ ئۆزىچۇ قىلدى. شۇنىڭغىچىلىك ئاللا تائالا، مانا شۇنىڭغىچىلىك بۇ ھاراقنىڭ ئۆزىنى نېمە ئايەت قىلدى؟ ئايەتۇل مائىدە. مائىدىدىكى ئايەتكە إنما الخمر والميسر دېگەن ئايەت نېمە قىلدى؟ ھارام قىلغان قەدەر ئۆزىچۇ ئىچىپ تۇردى. بەزىلەر ئۇنى قەتئىي نېمە قىلمىدى؟ ئىچمىدى. ئاندىن كېيىن بۇ ئايەت چۈشتى. إنما الخمر والميسر، مائىدىنىڭ ئايىتى. ئاندىن بۇنىڭكى ھۆكمىنىڭكى ھەممىسى ئەمەلدىن قالدى. نېمە ئەمەلدىن قېلىپ؟ بۇ مەنسۇخ بولدى. بۇ مەنسۇخ، بۇنىڭغا ھۆكۈمچۇ ھەممىسى ئەمەلدىن قېلىپ، ئۇنى ھېچكىم ئەمەل قىلمىدى. يەنى بۇنى ئەمەل قىلغان قانداق بولىدۇ؟ ۋاي، ئۇنى ئاز-پاز ئىچىپ قالسام بولىدىكەن، پايدىسى قىلىپ قالسام بولىدىكەن، ئۇ مەنپەئەت سېتىپ تىجارەت قىلسام بولىدىكەن گەپ چىقىپ قالدى. لېكىن ما ئايەت چۈشكەندىن كېيىن ئۇنىڭكى ھۆكمىنىڭ ئومۇميۈزلۈك ھەممىدىن ئەمەلدىن قالغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ھاراق، شۇنداق قىمارنىڭكى، ھاراقنىڭكى ھەر قانداق تۈرى، ھەر قانداق ئىسىم بىلەن. مەيلى قىمارنىڭ ھەر قانداق ئىسمىنى ئالغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى نېمە ئۇ؟ ئۇ ھارام. قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. مەنپەئەت قىلىدىكەن، نېمە قىلىدىكەن، ئۇنداق ئىش يوق. ھارامنىڭ ئىچىدە ئاللا تائالا نېمە قىلمىدى؟ مانا پايدىچۇ قىلمىدى، شىپا قىلمىدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسىچۇ بار. ويسألونك ماذا ينفقون. يەنە سورايدۇ ئۇلار سەندىن نېمىنى ئىنپاق قىلىدۇ ئۇلار. ئەمدى يۇقىرىدا بۇ ئىنپاق قىلىش مەسىلىسىدە ئىككى خىل گەپ ئۆتكەن. بۇلار نېمىنى ئىنپاق قىلىدۇ دەپ ئۇ بىر ئايەت چۈشتى، چۈشكەندىن كېيىن ئاللا تائالا سىز نېمىنى قىلسىڭىز مەيلى، سىز ما تۆۋەندىكى بىر قانچە نەرسىگىچۇ قىلىڭ دېدى. ئۇنىڭدىن كېيىن مانا ئۇنىڭدىن كېيىن يەنە ئىنپاقنى قانچىلىك قىلىمىز؟ ئىنپاقنىڭ كۆزىنى، مانا ئۇنىچۇ، ئۇ قايسى مالدىن قىلىمىز؟ ئۇنىڭدىن كېيىن، ئۇ قايسى مالدىن قىلىمىز؟ ئۇ چاغدا قانداق شەكىلدە بولۇشى كېرەك؟ كىمگە قىلىمىز دېگەن ئايەت چۈشتى. چۈشكەن ۋاقتىدا سىز قانداق قىلدىڭىز؟ ئۇ ئىنپاق قىلغان نەرسە ياخشى مال بولۇشى كېرەك، ھالال مالدىن بولۇشى كېرەك. ئەمما بېرىدىغان يېرىڭىز نېمە؟ ئاتا-ئانىڭىز، ئاندىن تۇغقانلىرىڭىز، مىسكىن، غېرىبلەر شۇ دېدى. ئەمدى ما ئايەتتە مۇنداق چۈشتى. ما يۇنفىقۇن دېگەن، يەنى سورايدۇ ئۇلار، نېمىنى ئىنپاق قىلىمىز دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىمام سۇيۇتى دەيدۇ، ما قەدەرۇ. يەنى ئىنپاق قىلىشنىڭكى مىقدارى قانچىلىك؟ قانچىلىك قىلىمىز؟ جىق قىلىمىزمۇ، ئاز قىلىمىزمۇ، قانداق قىلىمىز؟ بۇنىڭكى بىر قانداقكى زاكاتنىڭكى مۇئەييەن بىر سانى ئۆلچىمى بولغاندەك، بۇنىڭمۇ ئۆلچىمى بارمۇ يوقمۇ دېگەن ۋاقتىمىزدا ئاللا تائالا بۇ ئايەتنى چۈشۈردى. نېمە دېدى؟ قۇلىل ئەفۋە. دېسىلە مۇھەممەد ئەلەيھىسسالام بۇلارغا ئەپۇنى دەپ قويسا. يەنى، نە ئەپۇ دېگەن نېمە؟ يەنى ئۆزىنىڭكى ھاجىتى ئەسلىڭىزدىن ئېشىپ تېشىپ تۇرغان ۋاقتىڭىزدا شۇ ئاشقان نەرسىنى نېمە قىلىڭ؟ ئۇنىچۇ قىلىڭ. شۇ مىقدار شۇچۇ شۇ. دېگەن شۇ ئايەتچۇ بولدى. يەنى، ئەل ئەفۋا دېگەن گەپ دەيدۇ ئىمام سۇيۇتى، نېمە ئۇ؟ نېمە ئۇ؟ مەپئۇل. مەپئۇل بولۇپ ئۇنىڭكى ئامىلى بولغان ئەنفىقۇ دېگەن گەپ نېمە ئۇ؟ مەھزۇپ دەيدۇ. يەنى ئەل ئەفۋا دېگەن گەپ ئەل فازىل ئەنىل ھاجەتى دەيدۇ. يەنى ھاجەتتىن پازىل، ئوشۇق بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ئەفۇ دەيدۇ. ئەمدى ئەرەب تىلىنىڭكى يەنە بىرسىنىڭ ئۆزىدە ئەپۇ قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇنى يوق قىلدى دېگەن مەنىدىن كېلىدۇ. يەنە بىر مەنىدە زىيادە ئوشۇق دېگەن گەپچۇ بار. بۇ لۇغەتتىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن شۇ نېمىنى، ئاشۇ خەير ئېھسان قىلغان ۋاقتىڭىزدا سىزنىڭكى ھاجىتىڭىز ئەسلىدىن ئېشىپ تۇرغان ۋاقتىڭىزدا ئاندىن كېيىن شۇ مىقدارنى قىلىڭ دەيدۇ. ئۇچان ئېھتىياجى بولۇپ تۇرۇپمۇ ئۇنداقچۇ قىلماڭ بۇنى دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دەيدۇ؟ سەدىقىنىڭكى ئەڭ ياخشىسى ئۆزىنىڭكى نېمە؟ فى زەھرىل غىنە. يەنى ھاجىتى ئېشىپ تۇرغان ۋاقتىدا شۇ سەدىقىنى قىلىشنىڭ ئۆزى نېمە؟ كاتتا ئەپزەل. شۇ ۋاقىتتا قىلىڭلار دېگەن مەزمۇن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ ھەدىسى بار. ئىنپاق قىلماڭلار ئانداق بىر نېمىسىگە ئۇنىڭغا نېمە قىلىپ تۇرسىلەر، ئۇنىڭغا موھتاج بولۇپ تۇرسىلەر. ۋە ئۆزۈڭنىڭ نېمىسى، نەپسىنى زايە قىلىۋاتىسىلەر. ئۆزۈڭ نەپسىنى ئۆزۈڭ موھتاج بولۇپ تۇرۇپ، ئاندىن ئۆزۈڭ نەپسى زايە قىلىپ، ئاندىن كېيىن تۈگىگەندىن كېيىن نېمە قىلساڭ، ئۆزۈڭنى ئۆزۈڭ يوقىتىپ، ئاندىن كېيىن خەقنىڭ ئالدىغا بېرىپ، ۋاي، مەن دەپ قالدىم، ئاچ قالدىم، نېمە قىلدىم دەيسەن. ئۇنداق بولغاندىكىن، سىلەر ئىنپاق قىلماقچى بولساڭلار، بىر خەير ئېھسان قىلماقچى بولساڭلار، ئۆزۈڭنىڭكى ھاجىتىنى ئېشىپ تۇرغان ۋاقتىدا ئاشقىنىنچە قىلىڭلار. ھاجىتىنى ئاشمىغان بولسا قىلماڭلار دەيدۇ. ئەمما زاكاتچۇ؟ زاكاتنىڭ ئۆزىدە جەزمەن ئۇ ئادەم نىسابقا يەتكەندىن كېيىن ئۇ ئادەم ئۆزى باي بولىدۇ، ئۇ چاغدا بېرىش پەرز. ئەمدى ماۋۇ خەير ئېھسان. نېمە ئۇ؟ خەير ئېھسان بولۇپ، نەپلى سەدىقە بولغۇچى گەپنىڭ ئۈستىگە تۇرۇۋاتىدۇ. ئەمدى دەيدۇ ئىمام سۇيۇتى، وفي قراءة بالرفع في تقدير هو دەيدۇ. ئەمدى يەنە بىر قىرائەتتە، يەنە بىر قىرائەتتە دەيدۇ، بىز ھازىر ئوقۇۋاتقان قىرائەتنى نېمە قىلدۇق؟ ئەل ئەفۋە دەپ ئۇنى مەپئۇل، ئۇنىڭكى ئامىل مەھزۇپ دېدۇق. يەنە بىر قىرائەتتە ئەل ئەفۇ دەيدۇ. رەپئى بىلەن دەيدۇ، ئەل ئەفۇ دەيدۇ. ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ ھۇۋە دېگەننىڭ تەقدىرى بىلەن بولىدۇ. يەنى قۇل ئەفۋە دېگەن گەپ قۇل ھۇۋە ئەل ئەفۇ. يەنى ئۇ ئىنپاق قىلغان نەرسىنىڭ مىقدارى نېمىدۇر؟ ئۇ شۇ ھاجىتى ئەسلىدىن ئېشىپ قالغاندۇر دېگەنچۇ نېمە بولىدۇ؟ مۇبتىدائى مەھزۇپنىڭ خەبىرىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون في الدنيا والآخرة. شۇنىڭغا ئوخشاش قانداقكى ئاللا تائالا سىلىگە يۇقىرىقى نەرسىنى دېدى ئەمدى. مانا مۇشۇنداق قىلىڭلار، ئانى قىلماڭلار، مۇنداق قىلىڭلار دېدى. ئاشۇنداق قىلغاندەك، مانا ئاللا تائالا ھازىرمۇ سىلىگە ئۆزىنىڭكى ئايەتلىرىنى نېمە قىلىۋاتىدۇ؟ بايان قىلىۋاتىدۇ. تەپسىلىي چۈشەندۈرۈپ، ئىزاھلاپ، مانى قىلىڭ، ئانچىلىك قىلىڭ، مۇنداقچۇ قىلماڭ، بۇنىچۇ قىلماڭ، ئايا قىلىڭ دەپ شۇ ئاشۇنداقچۇ دەۋاتىدۇ. بۇ ئاللانىڭ نېمىسى سىلىگە قىلغان رەھمىتى. نېمىشقا بۇنداق قىلىدۇ؟ لەئەللەكۇم تەتەپەككەرۇن. نېمىشقا بۇنداق قىلىدۇ؟ ئىللەت. سىلىنىڭكى فىددۇنيا ۋەل ئاخىرە. سىلىنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتىكى ئىشىڭدا تەپەككۇر قىلىپ، تازا ئويلىنىپ، مۇشۇنداق قىلسۇن. شۇڭا ئاندىكى قايسى ئىش پايدا ئىكەن، قايسى زىيانكەن، بۇنى ئېقىپ، دۇنيادىمۇ ئۇنداق شۇ ئىشنى قىلىپ، ھە، ما ئىش شۇ پايدا ئىكەن دەپ، ئۇ چاغ بۇنى قىلسۇن. ما نەرسە زىيانكەن، مەسىلەن، ھاجىتى ئەسلىم تۇرسىمۇ، ئۇ چاغدا قىلسام بولمايدىكەن، ئۇ چاغدا بالىلىرىم ئاچ قالىدۇ، دېگەندەك، ئۇنىڭدىن باشقا قالغان ئىشلارمۇ شۇ. شۇنداق ئاخىرەتتىمۇ، ھە، مۇنداق ئىنپاق قىلسام، مۇنداق، مۇنداق ساۋاب بولىدىكەن، ئەجىر بولىدىكەن دېگەنلىكىڭ ئۈچۈن ئاللا تائالا مۇشۇنداق ئەھكامنىڭ ئۆزىنى تەپسىلىي بايان قىلىپ، بىر-بىرلەپ دەپ مۇشۇنداقچۇ قىلىدۇ ئاللا تائالا. مۇشۇنىڭ ئۈچۈنچۇ قىلىۋاتىدۇ ئاللا. ئانداق بولغاندىكىن سىلەر قانداق قىلىڭلار؟ مۇشۇنچۇ شۇ بويىچە ئەمەل قىلىپ، سىلەر ئويلىنىپ، قايسى سىلەرگە پايدا، قايسى زىيان، بۇنىڭ پايدا زىياننىڭ ئۆزىنى قۇرئان ۋە ھەدىسكە قاراپ نېمە قىلسا، ئۇنى بىلىسىلەر. شۇ بويىچە نېمە قىلىڭلار؟ ئەمەلچۇ قىلىڭلار. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە ئەمدى ما ئايەتنىڭ ئۆزىدە يۇبەييىنۇ لەكۇم ئاياتى لەئەللەكۇم تەتەپەككەرۇن دېگەن بىر ئايەت تۈگەيدۇ. لېكىن ئۇنىڭ ئاخىرىدا فىددۇنيا ۋەل ئاخىرە بار. بۇ يەردىكى فىددۇنيا ۋەل ئاخىرەنىڭكى مۇتەئەللىقى تەتەپەككەرۇن. يەنى دۇنيا ۋە ئاخىرەت ئىشى تەپەككۇر قىلىشىڭ ئۈچۈن دېگەن شۇ گەپ. يەنى فى بىلەن ئەد-دۇنيانىڭ ئارىلىقىدا بىر مۇزاپ مەھزۇپ. يەنى فى ئەمرى دۇنيا ۋەل ئاخىرە دەيدۇ ئىمام سۇيۇتى. ئانداق بولغاندىكىن دۇنيا ۋە ئاخىرەت ئىشىدا سىز تەپەككۇر قىلىش ئۈچۈن مۇشتاق، مۇشتاق قىلدۇق دېگەندىكىن ئاندىكىن ئالىسىلەر، تۇتىسىلەر ئەڭ ئوبدان بولغىنى سىز ئۈچۈن. بۇ دۇنيا ئاخىرەتتە قايسى نەرسە سىز ئوبدان بولسا، راھەت، مۇشتاق قىلىدىغان، ئاسان، ئاشتا ساۋاب جىق نەرسە بولغان بولسا، ئۇ چاغ شۇنى قىلىسىلەر. بىز شۇنى نېمە قىلدۇق، ئۇنى بايانچۇ قىلدۇق دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.